ሰላም ከመይ ተምስዩ ተኸታተልቲ ዛዕባ ሎሚ ኣብ ፍናና ኣብ ኢንፎቴክ ከመይ ኣለኹም ከመይ ትኾኑ ኣነ እግዚኣብሔር መስገን ብጣዕሚ ፅቡቅ ኣለኹ ንስኹም እውን ፅቡቅ ክትሉ በዓል ሙሉ ተስፋ ሕራይ ባሃለሎም መዓልቲ ሶኒ 28 የካቲ ዝተዳለወ ዛዕባ ሎሚ ዝብል ትሕዝቶና ኣብ ዙርያ ክልተ ርእስታት ጀሚሩ ኣሎ ከምቲ ልሙድ ሎምውን ምስ መምህር ብነገረ ዝገይር ውፍይ ናኸነ ምስ ውፍይ ኳዓ ድሓን መፃካ ፍናን ኳዓ ድሓን ፀናሕኻ ከመይ ቀኒኻ ተኸታተልትና መስገን ኣምላኽ ሰላም ተኸታተልትና እንኳዕ ድሓን መፃእኩም ቀዳን ሰንበት ሰላም ሓሊፉ ክኸውን በዓል ሙሉእ ተስፋይ ሕራይ በዓር ናይ ሎሚ ዛዕባታትና ቀዳመይቲ ከምቲ ኣብ ፌስቡክን ኣብ ዩቲብን ዘርጊሕና ዘለና ኣብ ዙርያ ኣብ ትግራይ ዘለዉ ስደተኛታት ኤርትራን ዘለዎ ህሉ ኩነታትን ዘተኮረ ክኸውን እዩ ካልኣይ ዛዕባና ድማ ኣብ ዙርያ ብኣወል ሸዒት ዝተባሃለ ስነ ጥበባዊ ባህሊ ዝንዛሕ ዘሎ ፕሮፓጋንዳን ስለምንታይ ኣብዚ እዋን እዚ ንምንታይ ዓላማ ዝብልን ሰፊሕ ትንተና ኣብ ዙርያ እዚ ክልተ ርእሳት ይክህልወና ካብ ምጅማር ክሳብ ምፍፃም መደብና ምሳና ከተምስዩ ብክብሪ ይዕድመኩም ቅድሚ ናብቲ ናይ ሎሚ ኣርእስትና ዝኮነ ክልተ ዛዕባ ምስጋርና ግን ፍይ ህሉ ኩነታት ሩስያን ዩክሬይንን ካብ ዝኸፍአ ናብ ዝባእሰ ኣንፈት ይኸይዳሎ ኣብዚ ጉዳይ እዚ ዘለካ ሓፈሻዊ ርእቶ ካብ ምጅማር ትኩና ክሳብ ዝእዋን እዚ ዘሎ ካፍለና ቴንክ ዩ እንቋዕ ድሓን መፃእኹም ሰማዕቲ እውን ኣብ ዝሓለፈ ሰሙን ተንኪፍናዮ ነርና እቲ ኣብ ክልተ ዲና ኣብ ሰለስተ ገርና መቂልናዮ ነርና እቲ ኮውዝ ዌስት ኣሎ ኢስት እውን ኣሎ ናይ ኤሮፕ ማለት እዩ ኣሜሪካ ከዓ ኣሎ ማለት እዩ ሕጂ እቲ ጎንፂ ኣሜሪካ ወይ ኔቶ ንበሎ ወይ እዩ ኤሮፓ ሕብረት ንበሎ ንሩስያ ንቭላድሚር ፑቲን ደፊኦም ብፍላይ ካብ 214 እናደፍኡ ናብዚኣ ኩናት እዚ ኣብፂሖሞ ማለት እዩ ኣብዚ ሕጂ ክልተ ነገር ኢና ንርኢ ፑቲን ክዕወተሉ ዝኽእል ተኽእሎን ክሰዓረሉ ዝኽእል ተኽእሎን ኢና ንርኢ ሕጂ እዞም ኣሜሪካን ዌስትን ብኣይ ወገን ተዓዊቶም ኣለዉ ምክንያቱ ንፑቲን እናደፍኡ ካብ ፖለቲካ ፅልዋ ካብ ኢኮኖሚ ፅልዋ ካብ ዲፕሎማሲ ፅልዋ ምስ ኣሕዋቱ ዝኾኑ ዩክሬናውያን ናብ ውራር ኢንቨደር ዝብል ወራሪ ዝብል ቀሊል ሽማ ይኮኑ ናብ ዓለም እቲ ዝበዝሕ ሰብና እንታይ መስለካ እቲ ተተኳሲ ቦምባ ታንኪ ኒኩለር ገለ እዩ ዝርኢ እዚ ኣይዞሌሽን ወይ ተነፅሎ ዝበሃል ኣንግል ኣይርዮን እዩ መብዛሕትኡ ሕጂ ኩናት ከዓ ናይ ሓደ ዲፕሎማሲያዊ ከይዲ ናይ ሓደ ጉጉይ ፖለቲካዊ ውፅኢት እዩ ኩሉ ግዜ ኩናት ማለት ናይ ሓደ ጉጉይ ፖለቲካዊ ውሳነ እዩ ሕጂ ርኢኻ ንኣሜሪካ ወላ ሓንቲ ንኔቶ ወላ ሓንቲ ንኢዩ ወላ ሓንቲ ምክንያቱ እቲ ኩናት ኣብ ኣፍ ደገ ፑቲን እዩ ዘሎ ስለዚ ኣሜሪካ ዕዉታት እዮም 10 ገለ መላ ዓመት 20 ዓመት እናደፍኡ ኣብ ኣፍ ደገ ገዝኡ ኩናት ክገብር ገይሮሞ ንፑቲን ስለዚ ንቻይና እውን ከምኡ እንተገይሮማ ንዓመታ ንኣሜሪካ ፅቡቅ እዩ ምስ ታይዋን እንድሕርብ ኩናት እትዮማ ፅቡቅ እዩ ኣብ ቱርኪ ኣብ ገለእውን ምስ ኩርዲስታን ምስ ገለ እንድሕርብ ኩናት እትዮም ፅቡቅ እዩ ምክንያቱ ክልተ ጥቕሚ ኣለዎ በቲ ሓደ ኣፅዋር ሸጡ በቲ ካልኣይ ከዓ እትን ስጋኣት ዝኮነ ሃገራት የዳኽምዎን ማለት እዩ ሕጂ እታ ቀዳመይቲ ዝተዓወትዋ ገንዘብ ንብረት ገለ እንዳሓገዙ ንዩክሬን ካብቲ ብባህሊ በሎ ብልምዲ በሎ ብገለ ሓደ ዝኮነ ኣካሎም ሩስያ ከም ዝፍለ ገይሮ ድሓን ሕጂ ግን ከም ምእተዊ ናብ 214 ክመልሰካ ሓደሓደ ዳታ ኣሎ እቲ ሽዑ ዝነበረ ኩነታት ስለምንታይ እዩ ስለምንታይ 214 ኣብ ሓሳብ ወይ ድልየት ናይ ሩስያ ናይ መንግስቲ ሩስያ ሲ ስለምንታይ ኣብ ንእሽተይ ክሪምያ ተሪፉ ንምንታይ ኣብ ሙሉእ ዩክሬን ፅልዋ ዘይገበረ ምክንያቱ እቲ ሽዑ ዝነበረ መንግስቲ ፕሮ ራሽያ እዩ ፕሮ ራሽያ ደጋፊ ራሽያ መንግስቲ ሒዝካ ክሬምያ ሒዝካ ኣይተርፍን ኢኻ ምክንያቱ ኣብቲ መንግስቲ ኣብቲ ነቲ ሃገር ዝመርሕ ዘሎ እንድሕሪ የእሚንካዮ
ኣብቲ ሙሉእ ሃገር ኢኻ ፅልዋ ትገብር ወይ ኣብቲ ሙሉእ ሃገር ኢኻ ናይ ራሽያ ኮሚኒስት ድዩ ዋላ ናይ ካልእ ናይ ቁጠባ ናይ ገለ ርዮት ዓለም ፅልዋታት ተሕድር ማለት እዩ። ሕጂ ኢኻ ሽዑ እንታይ እዮም ገይሮም ፑቲን ወይቲ መንግስቲ ናይ ፑቲን ንህዝቢ ዩክሬን ካብ ኣተሓሳስባ ዌስት ክስዕሮ ይከኣለ። ምክንያቱ ብቀዳማይ እንታይለካ ነረ እቲ ዌስት እዚ ምዕራብ ዓለም ብነፃ ማርኬትን በዚ መሰል ውልቀ ዜጋን ዝብል ቀዲምዎ ዩ ንዓለም። ካብኡ ተነፂልካ ተረጋግፆ ነገር የለን። ንኣብነት ራሽያ ሲ 30 ገለን ሃገራት እንድሕር ብኣየር ናት ኣይትበርን ይኽኢለንኣ እንድሕሪ ናይ 11 ቢልዮን ስምምዕ ፈሪሱ ካብ ስዊፍት ባንክ እንድሕር ወፂኦም ካብ ስፖርትን ናይ ክብሪ ማዓርጋትን ድሕር ተለቂቆም እዚ ኩሉ እዚ እንድሕር ተኣልዩ ካብ ዌስት በቃ ኩናት እንታይ ገብረሉ ንሩስያ ኣበይ ወላ ሓንቲ ከብፅሑ ይክእልኒ ኩናት። ቅድሚ ኩናት ግን እንታይ ኢለካ ናይ ጉጉይ ፖለቲካዊ ውሳነ እዩ ኩናት ኢለካ። ሕጂ ናይ ፑቲን ናብ ኩናት ዘምፅኦ ካብ 214 እንተርኢና እቲ ሽዑ ዝነበረ ያኒኮቭች እቲ መራሒ ዝነበረ ሽዑ ምስ ዌስት ዲል ንገብረሉ ምክንያት የለን፣ ምስ ዌስት ንሰማዓሉ ምክንያት የለን፣ ናብ ራሽያ ኢና ንሕና፣ ራሽያ እዩ ብኩሉ ሙሉ ንዓና ዝቀረበ ኢሉ እቶም ህዝቢ ግን እቲኦም ህዝቢ ናይ ዩክሬን በቃ ዌስት ኣሜሪካ እዮም በዓል ዓዲ እንግሊዝ ገለ እዮም ዝፈትዉ። ምክንያቱ እቶም ህዝቢ ተማሂሮም እዮም ነቂሖም እዮም ናሽናል ኢንተረስት ናሽናል ሰኩሪቲ እዩ ዘገድሶም ንዕ ሕጅሪ ኢኻ ንዩክሬናውያን ምስ ተምሃሩ ኣብ ራሽያ ስራሕ ኣይረኽቡን እዮም። ንዓዲ እንግሊዝ እንተኸይዶም ንኣብነት ኣብ ዓዲ እንግሊዝ ወይ ኣብ ጀርመን ኣብ ገለ 200,000 እንተልይዎ ሓደ ዩክሬናዊ በቃ ፓስፖርት እዩ ዝውሃቦ ሰርሕ ኣብ ቱርኪ ከይዱ ይሰርሕ። ኣብ ራሽያ ከይዱ እንታይ ይገብር? እዚኦም ኩሎም ናይ ራሽያ ዝወፁ ንደገ ዝወፃ ደቂ ኣንስትዮ ገለ እኮ በቃ ተሪኢካ ኣብ እስራኤል ኣብ ዱበይ ኣብ ስዑዲ ኣብ ገለ ትዝተሓተ ዝሓሰረ ስራሕ እዮም ዝሰርሑ እቶም ወፍሪ ዝገብሩ ብጣዕሚ ውሑዳት እዮም። ሕጂ እቲኣ ጉጉይ ፖለቲካዊ ውሳነ ትብል ናብ ኩናት ዘምፀአት 214 ብሕርቃኒ ንክሬምያ ወሲድዋ ፑቲን ኣሜሪካ ነቶ ገለ ከዓ ነታ ክፀልውዋ ዝኽእሉ ዩክሬን ብዓባያ ተሪፋ ስለ ዘላ ወላ ሓንቲ ኣብ ክሬምያ ገለ መለ ዘዛርባ ኣይነበሮ ምንታይ ዓዊቶም ድሕሪ እንታይ ገይሩ ፑቲን ነቲ መራሒ ፕሮ ራሽያ ዝነበረ እዚኣ ንድሕሪ ኣስሊጥኩማ 15 ቢልዮን ናይ መጀመርታ ደገፍ ኣለኩም ኢልዎም ማለት እዩ። ግምጥል ኢሉ እቲ ሰብ ናብ ራሽያ ንኸደሉ ምክንያት የለን ኢሉ ሰለማዊ ሰልፊ ወፅ ክንደይ ሰብ መይቶም ክንደይ እንታይ ዝበሃል ድሕሪ ሽዑ ኮብ ኮይኑ ናቲ መንግስቲ ባዕሉ እቲ ፕሮ ራሽያ ዝበለ እቲ ህዝቢ ተገምጢሉ ገምጢልዎ ማለት እዩ። መወዳእቱ እቲ መራሒ ናብ ራሽያ ሃዲሙ በቃ ኣብዚኣ ተዓዊቶም ዌስት ማለት እዩ። ምክንያቱ መፈተኒ ገይሮም ኣታ 214 ህዝቢ ዩክሬን ምስመን ኣሎ እቲ መንግስቲ ከ ምስመን ኣሎ መፈተኒ ገይሮማ እቲ መንግስቲ ናብ ራሽያ ሃዲሙ ዩክሬን ከዓ ምስ ዌስት ተሪፉ ካብ ስዑን እኒኤው ናይ ኤክሰርሳይዝ እናገበርዋ እዮም ፀኒሖም ንዩክሬን ገንዘብ ይሕግዝዎም ኣፅዋር ብዙሕ ነገር ይሕግዝዎም ኢንተግሬሽን ክፈጥሩ ፀኒሖም ውህደት ከካይዱ ፀኒሖም ማለት እዩ። ድሓር እዚ ናይ ጅውሽ መበቆል ዘለዎ እዚ ሕጂ ዘሎ መራሒ ምስ መፀ እዚ ዘለነስኪ 100 ካ 100 ባዕላቶም ፅልዋ ዝፈጥሩሉ ካቢነ መፅኡ ማለት እዩ። ሕጂ ንሱ ንዖም ዋላ ብድሕሪኦም ገይሩ ይኹን ኣይኹን ብዘየገድስ ዝተኣመኑሉ መንግስቲ ኣሎ ኣብ ዩክሬን። ሕጂ ሰብ መብዛሕት እንታይ ዝረአ ይመስለካ ኣሜሪካ እንታ ኮይና ጥሪ ኢላ ዘይተኣቱ ኤሮፓ ኔቶ እንታ ኮይኑ ጥሪ ኢሉ ዘይኣተወ ገለ እንታ ኮይኑ ጥሪ ኢሉ ዘይኣተወ ሕጂ ድኣ ዘየድሕኖም ሕጂ ድኣ ገለ ሳቶም ሓደ ዘረጋግፅዎ ነገር ኣሎ ኬቭ መሓዝ ማለት እኮ ከምዚ ኢትዮጵያ መንግስቲ ኢትዮጵያስ ንመቐለ መሓዝ ማለት እኮ ጂኦግራፊ ሒዝካ እቲ ህዝቢ ንድሕሪ ዘየእሚንካ እዩ ራሽያ ብቁጠባን በዚ ሕጂ ዩክሬናውያን ብደረጃ ሕብረተሰብ ብደረጃ ኢንተረስት ብደረጃ ሰኩሪቲ በፂሖሞ ዘለው ራሽያ ክተረጋግፀሎም ዘይትኽእል እተኮይና ንራሽያ ዝቕበሉ ምክንያት የለን። ሓረስታ እዩ ዝዋግኦም ዘሎ ተራ ሰብ እዩ ብረት ባዕሉ ዝሕዝ ዘሎ ትስዕረት ዝበሃል እዚ እዩ። ራሽያ ክንደይ ዓመት ገይራ ኣብ ጎድና ወላ ሓንቲ ፅልዋ ትገብር ኣይከኣለትን ኣብ ህዝቢ ዩክሬን ወፍረ ይገበረትን። ሕጂ እቲ
معاد كورابشن كو ايزولبت منغسنا يوكرين غير رايه بقى صوعيت مزغبر كل تهزوا على خوصا ياتلو تايزر ايه كازي راشا انت حزبي صلوا وين انتجريشن غعزو اي غبرتن نيكولر طرحي بقى بنيكولر كفتاحي يا يلاتون كله نيكولر كبلا كازي انت زي فكر طرح ديكو سوال تزلوا وتادروا حيلي بو كفتاحي حجب بعل بوتين ديتا محايشه بحرياتنا تم تاي مسلكه اتقدم استرفناي وبيت تحسس بقى ولا امريكا شعسي كمي غرابتي احزاب تنصا خونا زدلي هاجرات زدليو انترست اصنيعه بوليتيكال بتيناتو ما اصور بغلي كونت بتيناتو من سوفييت يونيون نعم بقطبان بوليتيكال بتيناتو حجري اخا زي ما عدنا زلو شعبي انت زلو مسلكه حجري حيش بوتين علم كبص بصايو ويلي خ امريكا كاب امريكا عندنا كنكيدنا امريكا كيتدبدبت قاليهم زول حجي فنير وفي ود ثوره انا ورح عرفت واسيتكم عندكم بتو قاليلو هو كمبيوتر بحريات زلو يمساتو انا تهز براش ارترام سيبر ما تصحينا على التاريخ ايو تهز براش كبر حزبي هاي ما نتاوي بحلاو حزبي يا خا كونات مسولع زبل عاد سته زي بالله كم محرسب ابزلع على درجه لي بصحنا بقطبه وسنات حبتامات زقواصرو هبتنا هاجر حيسكا واي كونات مس يوكرين مسحواتنا ريغا حجي انت منغستي مسحوات يوكرين نترارر ني امريكا نويستن كرحقوم يزغبونيو لا ما نكعد يزغ بلاش يزغلو انت منغستي خغبرونيو تلبام انت منغستي لبام انت زخون مستي نا يوكرين حزب نترارر مستمحوات يخغبرونيو ولا 20 عامت يوسد ولا 30 عامت يوسد انا هجا حنت كذا زدنكو ني بولاند امينو امنيرو بتعم امينو امنيرو بولاند امينو كابتي رادار زبحال تزعابينا يسلا مقواصرون كم زي تكل غيري يا وما عينت فلو اب يخبر نيرو اب يوكرين حجري خا اتيوم اب كومونست حسب تريفا زلا بزخباب ناي ويست روسيا بيلاروس حجري خا روسيا ازيون كلن ويست ازيون كلهم ايست አንጻር አሁኑ ከሃርሙዋ ከግልሉዋ ምክንያት ይደሉ ይጸኒያም እዚያ ምክንያት ካን ፑቲን ደፋፊ ኢኻ ናብኩናት ሙእታው ያኔራ ያ ናብኩናት ሙስእተውዎ ፊንላንድ ዴንማርክ ስዊድን ግሬት ብሪታይን ጀርመን ሆላንድ ኢስቶኒያ እዚያም ኩሎም ሲ ናብ ከይፍ ከቲቶም ማለት ተመክታት ታይዝ ለካ መስለካ ናይ ሚዲያ መክታት ናይ ሞራል ናይ ጽዋር ናይ ባጀት ናይ ሳንክሽን ማለት እዚያም ኩሎም ሕጂ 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 ኩናት ምስተወለዐ ዶ ሞቲቬት ኮይኖም መስለካ ኣይኮኑን ኒ ፑቲን ኣብ ሓደ ቦታ እየ መቐሚጦም ወፀኒሖ ምክንያቱ እቲ ሓደ ዘይጠፍአ ዘሎ ናይ ኮሚኒስት ኣተሓሳስባ 45 ብዘይ ናይ ህዝቢ ምርጫ ዝነብር እዚ ናይ ቤላሩስ ዘሎን ናይ ራሽያ ዘለውን እዮም ክልትዮም ቤላሩስ ፍሉይ እዎ 30 ዓመት ድዩ ኣለ ገይሩሎ ብራቮ حجي اتم يوكرين كابز تحساس بازي اموصيوم مرحتهم مرصو يغيروا يغمطلو يوم تيوم حزب وصيوم كابز نابا خيدو مالو حجينا ويست مصيوم مساتو تحساس بازي نعم حجي مش ماني حيشكم تيوم حزب سي وصلنا يزبلهم زلو بحنت قنقنا تزارب كلهم صو مخنياتو لومي اتي ناشونال انترست يا قداسي قط زي نتا ماركيت ديموكراسي يزمر حزولنا عالم لك نو مور بوليتيك እንዚ ፖለቲካኛ ናቸው አጎደና ከይደም ዝጉስጉስሉ ገለ ይቆና አብተን ዝውሃቦም ሰለስተ ወርሒ አብ ሀገርና ታይ ተረጋግጽ ኢሎም ዝሐጡ ያ እዚ ያረጋግጽ ምስ ወለ ሽዑ በቃ ተወዲ ኖርማል ፖለቲክስ ደሪ ሐጂ በዓል ሩሲያ ግን አውየም ዘሉ አብ ተዝተረፈ ካለ አብዚያ ኩናት ሪዮ ሐጂ እዚም ኩለን ሀገራት እስራኤል ናብነት ትዝሐየለ ጽዋር ሪኢኻ ሊኢኻላ ترك انت ريخا يا مراخب ناي رشا عقيت الله حجي زخول لزي تنحقست عن رشا اب فار ايست اب قلي انزلوا بعال تشاينا نورس كوريا ايران قلي ملزا امسلين جيوغرافي كالي قن اب تخباب زلون عخان دحر عاتيو مخا ميت الله خافنان ارترا فينزوالا قلي خالو اي ترسع عدنا ارترا خالو ارترا خالو ሕጂ እንታይ እዩ ዘርእካ እታ ኣብ ብቀዳማይ ዝበልኩ
እገዳ ዝበሃል ኩናት ዘይኮነሲ እገዳ ክትስከሞ ትኽእል እያ ሩስያ ተሓንቲ ሕቶሰ ምክንያቱ እቲ ህዝቢ ሩስያ ኩናት ጌርካ ይልወፅ ኣሎ እገዳ ምስ በዝሐ ኣብ ውሽጢ ክልተ መዓልቲ ንዩክሬን ምስ ወረሩ 39 ቢልዮን ከሲሮም ቶም ሃብታማት ሓደ ሃገር ከዓ ብናይ ሃብታማት ቀረፂ እዩ ዝኸይድ እንድሕርሶም ከሲሮ እቲ ህዝቢ እውን ዝብላዕ ይብሉን ማለት እዩ ሕዚ ንሕና ክንሪኦ ዘለና ቁጠባዊ ፍይ ብ4% እ ብገለ ወሪድ ኣሎ ባንክታት ጥሩሕ ይተርፍ ኣሎ ትገንዘብ ስ ወሪድ ኣሎ ትሸርፊ ብራዎ ሕጂ እዚኦም ዘስዮም ፋይሎም ዘለዎም ኣብ ዓለም ዘለዎ ክነገርካ ኢሳያስ ኣፈወርቂ ፑቲን እዚኦም ሓይሊ ዝኣምኑ ኮላይ ናይ ህዝቦም ጨቋንቲ ማለት ሕጂ ኮን እዚኦም ከምዚኦም ዝበሉ ኣተሓሳስባ ዘለዎም ኮ ፀላይ ቀዳማይ ፀላእናቶም ኮ ህዝቦም እዩ ናይ ኢሳያስ ፀላይ ሕጂ ቀዳማይ ፀላይ ኣብ ዓለም ህዝቢ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ገለም ይመስለና ቀዳማይ ፀላይ ናይ ኢሳያስ ህዝቢ ኤርትራ ፑቲን ንባዕሉ ቀዳማይ ፀላይኡ እቶም ዝቃወምዎ ሰባት እዮም ሩስያውያን ማለት እዩ ብመርፍእ ብመስተ ገለ እዩ ዝቆትሎ ብከምዝታት እዩ ዝቆትሎ ሕጂ እንታይ ኢና ክንርኢ ዘለና መስለ ካብዚ ኩናት እቲ ህዝቢ እሚንካ እቲ ህዝቢ ኣብ መንጎ ራሽያን ዌስትን ዘሎ ጠቕሚ ኣየና ይዓብዮ ኣረጋጊፅካ እንድሕር ወሪርካ ዌልካም ይብለካ እቲ ህዝቢ ዌልካም እንቋዕ ድሓን መፃኻ ራሽያ ስማኣስቲ መፁና ኢና ንፅበ ነርና እዚኦም ኣጥሚዮምና ሕማም ገይሮምና ሞይትና ገለ ክብልዎ ኢኻ ክሳብ ዝብሉካ ኢካ ተብፅሖም እንተዘይኮይኑ ኣፅዋር ኣለኒ ኢልካ ሚልዮን ህዝቢ ከመይ ጌርካ ተቆትሎ ንዩክሬን ራይ ሕጂ ቶም ተቃወምቲ ዝነበሩ ዋላ ጆይን ገይሮም ናብቲ ኩናት ከምዚ ናይ ትግራይ እንዲ ኣብ ትግራይ ኩላ ተቃዋሚ ውድብ ገለ ውድብ ዘይኮነት ነበረካ ፊራሱ ማለት እንዲ ብራ ሕጂ ታ ከውዝ ታ ናይ 2014 እያ ኣብኣ ሓንቲ ነገር ፈቲኑ ነይሩ ዳርጋ እውን ብፖለቲካ ጥራሕ ኮላይ ነቲ መራሒ ይእሚኖ ሞ 15 ቢልዮን ሰሊዖምሉ ንጎደና ምስ ወፀ ክፍትርዋ ነቲ ኣብ ቤተ መንግስቲ ዝሰርሕዋ ምእማን ናብ ጎደና ወፂኡ ምስ ኤውሮጳ ሕብረት ወላ ሓንቲ ንገብሮ ስምምዕ ዝርርብ ረብሓ የለን ምስ በሎም ፈቲኹም ፀሊኹም ዝማዕበለ ዓለም ወስቲ ሕጂ ኢሎም ቶም ህዝቢ ቶም ምሁራት ካብኡ መቲኽኩምና ኣብ ራሽያ እንታይ እዩ ዘሎ እንታይ ኣሎ ብራሽያ ኢሎም መንግስቶም ገልቢጦም ካብ ሽዑ ንድሓር ሕጂ ካብ 2008 እውን ዝነበረ ናይ ፑቲን እቶም ብምሉኦም ፀቕጥታት ዝነበሩ ነቲ ኣብ ከባቢኡ ዘሎ ዲፕሎማሲ ምርግጋእ ገለ ምፍጣር ዘይኮነ እቲ ኩናት ኣርሒቑ ይፈጢሩ ምስ ኣሜሪካ ምዚኦም ዌስት ገለ ይፈጢርዎ ኣብቶም ኣብ ጥቁኡ ዘለዉ ሕጂ እቶም ኣብ ጥቁኡ ዘለዉ ይስበኩ እዮም ዘለዉ ዩክሬን ሲ ተሰቢኾም እዮም ብዌስት ብጀርመን ብገለ ሕጂ ዩክሬን ሕጂ ናበይ ትደልዩ ተልካምቶም ህዝቢ ንዓዲ እንግሊዝ ንጀርመን እዮም ዝብሉካ በቃ ክፈትዎም ማዓት እዩ ምንያታይ መስለካ እዚኦም ፖላንድ ርኣዩ ሕጂ ሩማንያ ኣርሜንያ ገለ ዝበሃሉ ብዘይካ ጀርመን ብዘይካ ሆላንድ ብዘይካ ገለ ደቆም ክዕብ ይኽእሉ እዮም ፍና ኣብ መካዚኖታት ናይ ዌስት ሰሪሖም እዮም ደቆም ዘዕብዩ ክንደይ እዮም ዝሰርሑ ሕጂ ኣብ ሆላንድ ሲ ክንደይ ፖላንዳውያን ክንደይ ኣርሜንያ ክንደይ ሃንጋሪ ክንደይ ቢላሩስ እዮም ዝሰርሑ ኢልካ ሕሰብ ቁጠባ ማለት እዩ እንታይ ኮይኖም ናብዚ ዝመፁ ዘለዉ ሕብሮም ሓደ እዮም ዓሌቶም ሓደ እዮም መበቆሎም ሓደ እዮም ዝዌስት ብምንታይ ይቀዲሞ እንተይልካ በታ ነፃ ማርኬት ትበሃል እታ ዝተወሰነ ታክሲ ንክፈልካሲ ትነብር ንወዲ ሰብ ምችው ባይታስ ኣሎ ብዚ ኤሮፓ ምስ ሩስያ ዝወዳደራ ኮነን ሩስያ ስቲል ድሕሪት እያ ዘላ ከም ሃገር ከም ህዝቢ ከም ሃገር ሓይሊ ክልዋ ክእል እዩ ፀጋታት ስለ ዘለዋ ብውትድርና ብገለ ግን ንክትነብረላ ምችእቲ ኮነትን ትክክል ሕጂ ርኣዮ ሓሙሽተ መዓልቲ ገይሩሉ ማለት እዩ ክንድምድሞ ኣብዚ ሓሙሽተ መዓልቲ እንታይ ኢና ንርኢ እዩ ሕጂ ፑቲን እቲ ዝነበሮ እቲ ዕላማ ናይ በዓል ኣሜሪካ ኣሳኺዕዎ ኢለካ ብናተይ ኣንግል ኣሳኺዕዎናፍቲ ናተን ቀለቤት ወይ መፃወት እወ ስለምንታይ ድና ንሕና ሻዕብያሲ ምስ ጎረባቢትን ኣባኢስና ዝሓመቐ መራሒ ኩናት ከፊቱ ኢልና ንቃወም እኮ ኣበ ፍንጫካ ኩናት ኣይውላዕን እዩ ዝሓመቐ መራሒ ኢኹም ዝገብር ዝሓመቐ ሕጂ ኣብ ኤርትራ ኮይና ንሕና ኩናት እንድሕሪ ኣብ ናይጀርያ ኣሎ ኦኬ ድምፂ ክትብ ትኽእል ኢኻ እዚ ክኸውን የብሉ ገለ ትብ ትኽእል ኢኻ ፅልዋ ግን የብሉ ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣብ ገለ ዝግበር ኩናት ግን ሕመቕናትና ኮላይ ዝሕወሶ እዩ ማለት
حجري خان بوتين نكيف كأتو نجله كأتو بولا صوتات كفرس سلام عويان كقتل جله قتل وست ميديا رأيهم زيهم نايم عرب ميديا بق نجرأهم رخيبهم نبوتين حمد زجبرلو وقت رخيبهم وأنا تعويتهم سلزقونه أبسالست أبسالست أخيبان نجبرو كعلم كمين تسيله مرأي السو حجي نيكولر يلو زي أبز أحمد شمع عالتخون رياض الله حجي نيكولر يلو زي حجي نايم ودع تحركان ناي بوتين كبلا أي جبؤني يلو بق أنا سعرة ملكة يا لك زي من مستعلم مريم ندفع أيوه بق أت نابل تحمى قاسي ندفع أيوه تحرجي ساعات يبلاني زي أم ساعة تحزفنا نيكولر ريد خونه مالت تلاها خلنا ندفع تحرجي يكرين كم تزحسبنا يا كدن حزب يوكرين كم تحسبنا يا سنحن وررتي لنا عمستي لنا جنسايدري لنا هزي بقى نودي يجي اكونا تيموس ابني كولر ابت زي فكر كاب صحمه مالتي ابزي نحمش معلتي كاونا بخيدو نابزر بخيدو مالتي تايخ زرار حجي وراري تيوم تيوم شمغلو تغلاتات حجي تايخ مص كريما خولا يدفاز بال طلب ما تيلو خاب زلنسكي حجي كابتي بريزيدنت ناي ناي اوكرين ولا تلتشن على ست اربعه زرهوبو روسيا سي غدف وي بالو حجي بتطلب ناي بيلاروس اغريمنت حجي مالتي كاو اتا اتا سالسيت انت اينان ري اتيوم يوكرين زبالو حزب سي بعالم درجه براود كوينم مالتي اديكا دقيقتين روسيا بحنت معلت تخورن تخليا قال انت بلا كان حدا غزي عقم روسيان تشاينا كنفلط سي تي ان يوكرين وريرا نتي حزب مينا ترينا تشاينا خان تايوان وريرا ترينا شعب وحدو لك بوحدو امريكاس هايسك حواتنا حزنا لنا الى نسي يرحقا كبصلوات نسي عديو على عيلنا نيرنا حجري خات يوم تي دولار زبلكوا ادرس عيا تا دولار مالت نيكولاريا معناتو عداغانا كله دولار حج امريكا فهمتاز بلاك كل جزيه 10 دولار حيزه كمزي اغيرات حزن حجر ايون اي بانكي 100 110 دي قلبت حلو 1 دولار بروسيا لا 10 اب حمشه معالتي كوناتي اب حمشه معالتي حمسه معالتي قال يكون اب حمشه معالتي 100 دي 100 قلن بصحلو ودي يقول له 60% قال مال وسيق مال لا يو تا دولار مالت مفتحنا كل نجر يا تشاينا روسيا كا ام محتم عالم لخو محتم بطيره سلازي بصحا ولا حنت غبر هاي كلان حجري جابان ب ابزناي امريكا زنبرن غاز دفوت لهم زي هيروشيما غاز نيكولر يعني نيكولر دحار حرقانهم عقيلهم كساب نفسه مدفع زلو كونات اكيدو دحراي غير بلحتي بوليتيشن بلحتي حبتامات مصيوم نا امريكا نغمغم ما امريكاس نغمغم امو انصار اخوينا خندين نقصل خندين خيدي لهم حاسيبو اي كنكيد اين خلين يم يم دحار الله يسكوينو اللي فنتو خوينو مس امريكا مالتي اجرا اي حساب حساب بتتالنت يحلفوا انا امريكا على حد جزي مال تكنولوجي غير منياتو انت مصرار غدي فمو راشا بوتين زي اي خغبر نيرو تبلكاسي قال ما سوات خفيلو انت ويستن امونغون تاع امريكان امونغون زتغتره جمد كفكوسه ينيرو بخونات مليس يتر منياتو زي امريكا مالت عالم بسفي يحيزو بدولارن باطوار زي نيكولار على نزبلو زلكو بعال فرانس قال اس لذي زارو بمبر اب حدا معات الدمس الزبلا طوار كلهم بعال فرانس بعال جرمن قال كلهم دري حارقون زلو انجي يوم زغور زلو ابو فنچ خونات غيرملو اجد شوموني مرزنا ناي عاد انجليز مرحكو جي تات فكره لا زلو حوي اغزا خازلا سي اغزناونا لا كويلو صوت اليوم زلو حجن بوتين صوت لولو معناتو تازدلي وا فاينال نبكونا تأتيهم سلزي أبزن حموش معالتي ورار ناي روسيا ناي بوتين مودة بحري ومودة حركان ترأيو مالتي
ናይ ዘለንስኪ ናይ ህዝቢ ዩክሬን ሬዚስታንስ ተፃዋርነት ቃልሲ ገለ እውን ተራእዩ ካብ ሙሉእ ኤውሮጳ ካብ ኣሜሪካ ካብ እስራኤል ካብ ገለ ማዕተ ሓገዝ ረኪቦም ሕጂ ዝኣቱ ዘሎ ፅዋር ተርኪ እውን ድሮን ሂባ ሸይጣ ክትከውን ትኽእል እያ ግን በቃ እተ ድሮን ብዙሕ ለውጢ ገይረን እስራኤል ሕጂ ትሰድድ ኣላ ሕጂ ሪኻ እቲ ዩክሬን እቲ ዝወረዶ ወራርን እቲ ዩኒፋይድ ዝኾነ ዘሎ ምስ ዓለም ምስ ዓለም ሲ ዝኾነ ዘሎ ኢንተግሬሽን ብቐሊሉ ዝርከብ ኣይኮነ ሕጂ ሪኢኻ ኤውሮጳን ኣሜሪካን ጃፓንን ናብ ፕሮሲጀር እዮም ዘእትውካ እዚአና ክንሕዝ ዘለና ናብ ፕሮሲጀር ናብ መስርሕ የእትውካ ናብ ሕጊ የእትውካ ኣብኡ እትዮም ፀሊእኻ ፈቲኻ ስጋብ ትፀሊእ የልፍዑካ ማለት እዩ ከምዚ ናይ ሂትለር ኣልፍ ዓቢሎም እሽል ካብ ትሕትኦም ከም ትኸይድ ገብሩካ ዋዕዋዓ ይብሉ እዮም ቡምባይ ድርቢ ኢልካ እዩ ግን ናብ መስርሕ የእትውካ ሕጂ ሪኢኻ ካብዛ መስርሕ ናይ ዌስትን ናይ ኣሜሪካን ዝሃድሙ ዘለዉ ረኣዮም ናይ ጎደና ክላባት እዮም ዝመስሉ ኢሳያስ ረኣዮ መዋዕሉ ካብዛ ኢንተርናሽናል ለው እዩ ዝሃድም ኢሳያስ እንታ ኮይኑ ዓዳሃሉ ዝኸይድ እንታ ኮይኑ ገደም ዝኸይድ ተመሊስካ ከይትብለኒ ሕጂ በር ናብታ ፕሮሰስ ከይኣቱ ኢሉ ምክንያቱ ዓማፂ ባህሪ ስለ ዘለዎ ናብታ ፕሮሰስ እንተኣትዩ ናታቶም መቕፃዕቲ ኣይፃወራን ሕጂ እንታይ እዩ ዝገብር ብውሑድ እናገልገለ ብብዙሕ እናሃደመ ይነብር ማለት ይኸ ብውሑድ እናገልገለ ብብዙሕ እናሃደመ ሕጂ ንሳዳም እኮ ኣሜሪካውያን ሒዞምዎ ኒኩለር ኣለኒ ኒኩለር ኣለኒ ዝብል ነሩ ከምዛ ናይ ራሽያ ምስ ሓዝዎ ናብ ሕጊ ኢና ንወስደካ ኢሎም ሽዑ ዝካትዖም ዓለም የለን ተደልዮም ብገመድ ይሓንቅዎ ተደልዮም የቃፅልዎ ተደልዮም የፅድፍዎ ክሳዳ ቅኒዓ ንዌስትን ንኣሜሪካን ሲ ትካትዖም የለን ቻይና ኦስያ ኢላ ሽዑ ራሽያ ፀጥ ኩለን ፀጥ እየን ኢለን ናብ መስርሕ ክእትውካ ከለዉ ፀጥ እየን ዝብላ ቻይና ሕጂ ኮ በቃ ምስ ረኣየቶ ሞደርን ቻይና ሰሪሕና ምስ በሉ ሞደርን ቻይና ክትሰርሑ ንድዕሪ ኮይንኩም ካብ ዕዳጋ ኣሜሪካ ተነፂልኩም ክተረጋግፁ ይትኽእሉን ኢኹም ተባሂሎም በቃ እሺ ኢሎም ከይዶም ማለት እዩ ሕጂ እቲ ናይ ወራር ናይ ዩክሬን ከምቲ ዝደልይዎ ኣይከደን ናይ በዓል ፑቲን ሓሳብ ከምቲ ዝደልይዎ ኣይከደን እቲ ዓለም እውን ንዩክሬን ልዕሊ ራሻ ገይርዎ ሕጂ እንተርኢና እዩ ማለት እዩ ንባዕላ ጀርመን ሲ ኣብዚኣ ተሸኪንካያ ትኸይድ ፎኳስ ዝኾነ ሰብ ክሽከማ ዝኽእል ፀረ ታንኪ ዓጢቃቶም ዘላ ንዩክሬን ሕጂ ምስምርኡ ምስ ገልኡ ናይ ቴክኖሎጂ ኣፅዋር ማለት እዩ ንባዕሎም ሆላንድ 200 ፀረ ታንኪ ሰይዶም ኣሉ ስለምንታይ ኩሎም ፀረ ታንኪ ዝሰዱ መስለካ ዝበዝሓ ታንክታት ኣለዉ ኣራሻ ክዕንውዋ ደልዮም ሕጂ እቲ በዓል ፑቲን በዓል ዚ ኣሌክሳንደር ሉካሽንኮ እዚ ናይ ቤላሩስ በዓዚኦም ናይ ቬንስዋላ ናይ ኪባ ናይ ኖርስ ኮርያ ናይ ገለ ካብቲ ፕሮሲጀር ናይ ኣሜሪካ እዮም ዝሃድሙ ናይ ዌስት ካብኡ ምስ ሃደሙ ድኻ ህዝቢ እዩ ዝህልዎም ራሽያ ሕጂ ኣብ እስራኤል ኪድ ኣብ ዱባይ ኪድ ኣብ ገለ ዲግሪ ዘለዎን ምንዝርና ይን ስራሕ ናይ ኣካውንቲን ዲግሪ ዘለዎን ናይ ገለ ዲግሪ ዘለዎን በቃ ትሰሓተ ስራሕ እን ትስርሓ ሕጂ ከምዚኦም ተፍሪ ሃገር ራሽያ ብህዝቢ ዓቅና እየ ዝብለካ ዘሎ ኣፅዋ ገለ ይኮነ ብህዝቢ እንተዓቂንካዮ ሓደ ሰብ ካብ እንግሊዝ ገለገለ ከይዱ ወይ ካብ ዝዌስት ዘለናዮ ከይዱ ሲ ኣካል ዓለም እተረኪብካዮ ኣብ ገለ ቤት ፅሕፈት ካምፓኒ ገይሩ ገለ ተረኪብካዮ ካብ ዌስት መፅአ ገለ እዩ ዝብለካ ሕጂ ንሕና ከም በዓል ኤርትራ ገለ መለስቁ ኢሎም ረብሓ ዘይብሎም ጭቃን ጭቃ ኮይኖም በዓል ኢሳያስ እምበር ካብ ዩክሬን ዝወፁ ዘለዎ ሕብረተሰብ ሕጂ በዓል እንግሊዝ እንታይ ገብር ኣለዋ በዓል ጀርመን እቲኦም ታለንቲ ዘለዎም ዝለዓለ ዲግሪታት ፒኤችዲ ዘለዎም ኣውፅኦን ተቐቢለን ስራሕ ሂቦም ኣለዋ ምክንያቱ ነቲ ስደት ብክልተ ጥቀም ኣለዋ ነቲ ስደት ናይ ዩክሬናውያን በቲ ሓደ ነቲኦም ርእሲ ዘለዎም ስራሕ ሂቦም ኣለዋ ነቲኦም ገንዘብ ዘለዎም ካምፓኒ ገብራሎም ኣለዋ ነቲኦም ነፃ ዝኾኑ ከዓ ዕቁባ ህቦም ኣለዋ ሕጂ ረኣዩ ዋላ 6 ዓመት ወሲዱ 5 ዓመት ወሲዱ በሎ እዚ ኩናት እቲ ወፂኢ ዘሎ ዩክሬናዊ በቲ መሪኡ ይሰርሓ ኣሎ ብገንዘቡ ይሰርሓ ኣሎ ጃስት ኢንቨስት ይገብር ኣሎ ድሕሪዩ ናብ ዓዱ ቢዝነስ ሒዙ እዩ ዝምለስ ወይ ቀረፅ ሒዙ እዩ ዝምለስ ሕጂ ዝኾነ እቲ ናይ ዌስት ሕብረት ተሪኢካዮ ንፑቲን ናይ መወዳእትኡ ክገብራሉ ዝደለየ ዓይነት ዝመስላ እታ ኒኩለር ከዓ ናይ ሕርቃን እያ ከም ናይ መንግስቲ ሃይለማርያም እያ ትመስላ ይተሓዘለይ ኒኩለር ተዳለው ኢለዮም ኣዚዘ ገለ ሕርቃን እያ ዋላታ ስፔሻል ኦፐሬሽን ዝበላ እውን ስፔሻል ኣይኮነትን
ولكن هذا هو المعنى الذي يجعل هذا هو المعنى الذي يجعل هذا هو المعنى الذي يجعل هذا هو كبر الذي يجعل هذا هو المعنى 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 الذي يجعل حدا روح حدا بحلن امنتن مننتن زلو حزب غير رايو بوتين ني اوكرين يعني خاص نموسكو يا خاطر عنو زله خايلو بيريد نكيف معناه مالت نموسكو معناه مالتي لمو تمتاونتي ثم سلف زب ها صافي جماعه سبات مويتو مالو نعم سيزي ابزخا چونت رينا نه حزب روسيا چونت رينا مالتي سلازي حدا عينت عليت زلوهم كم بعال اسياس كم بعض يوم نايلاتين كم يوم بعض نايلورس كوريا قال له بوتين يمزبلو زلو غن انصار ويست عالم انصار امريكا انصار جابان ولا حنت نغير كبر ايكالني ولا حنتي معناته ولا ني هتلر كو صغي بوختوس دليسي كل من ريم امريكا سوق بولاند خور دلخور دلخور سوق لمن ريم فاينال رينا اما سريحات اتوكا صرا جنبار كا خوينا كونات يتخفتني امريكا توسنا جزء إلى طريقك أم مزرعة تياش عود تجف فك إذا أنا خري أبو بوتين بقى نعيش زي تحرك أنا مع الترسو عنيها هجي تين كنت أبغى زول كوا تين نايت وار مد خمس زول كوا تين كابس ماي زور ده دلوا نفرت ناي روسيا زول كوا تهز برشة نات أمي أنت فتيرة تهز برشة زتحت السرح الناس رحت زتحت دموز نات خفلة أنت فتيرة تهز برشة هجي أبيت أفعلوا أبتحوم زخون هزب يوكرينيين استفعزلوا أمريكا خا عووتات يومي لكامتو مهنياتو أبا فينج الروسيا سكونات كفيتم بفورزون جيرو مالا بعلا تحت تطلقها بعلا تحت تطلق هجي نبيلاروس كايدوم نقالا خايدوم سي ورارو مخوانكا أما نقالا يمزبلو زلو نماني خواريرو نحواتو كم لا شعبيا مالت هجي شعبيا سي نيتبيا آتيوم قدا تقير لهم تقيرنا مسبلوا أمريكا اب تگراياتكم سبقتيلكم تگراي وريركم اوالد عميسكم اقعد سريكم جونسايد غيركم راي حجي معناته ني اسياس ولا امريكا خد قتلو تدلياسي دفافيا اكونات ايتيوبيا مئتاو بقى چبوت نغري نعا ادهن چبوت يبقى معناته دفافيا اكونات يا تطوق ثانك يو فنان ثانك يو فوي دفافيا وانا قدساني معناته زي لا قدام عنا غير نادل رايو ظهرنا تيغراي لير تراك صاب كندير مشوا على نتمنغ سفلاي روسيا غاهم زبل كايو اما وتا خفو عمر قال والحمد لله غبروا نغير يبلو من راي تزبي دم قرنا على بوتين حما قطع فاخذ فوين تزبي مغنياتو زعاب يخا من تاعم تاع اليوم زلو عندي كاب سويفت تاع اليوم مالو انترناشنال ترانزاكشن اي جبر يا روسيا مزادنا هزيت شيطو غاز نهارت ديت شيطو سكابي يمطعتاوي هجي بوتين جغنا غلز بلو عبد تاريخا غن اوكي خون غلي جغنا عبد اغوسيلو زلو غداي غن ما درنا قوري وسيدو مغنياتو عبد زمن زي مخا بوخينات مخا اوروبا بلو انصار كاعتي وخلو ورا نيكولر كتكوست على لخا كو فوي كماها نيكولر زعطقا اسرا زخون هاغرات يتصبيا خا زلو 30 بدمر كابزين 30 كمو 56 هاغرات الله نيكولر كم زبل كايوم ولاند ناتا تسديدا جرمن ناتا شودا ناتا عد انجليز ناتا نهر حقيزاسي كداخما خان تو حدا تعوت سكده عن كنت تداخمي خا دهر انسان انت بطينا خا بمنتي خا تكلا خل انت غير ابزي كوينا ترايسي يودا خا لوا مغا بعبي وانا طبعا ميت كان قال خوفي صدام كويت كور كلكو امريكا هون ويست كويتن قصقصا يا معناته دفافيو ما باخ اتولو ورار زبل شميبو كارمولو نيتو حجزات دلوكو بقى تسامامعي يوكرين توريرا لولاون توريرو يرسي مغنيات رخيبو كواي صدام ناو مسكده مسعوديه يمحلفو مع امريكا حج غنا بايم زخر زلو نا فيلاك دا مستني يم زخر زلو بقى ذا سيم ايمج زلو دايركت يكون يوكرين زاتو زلو امريكا بولو نيتو بولو تايمز غور زلو مسلكا اب تخبابيهم دجن تصورو نعم هجي نكويت مصورة نابا يمكيدهم امريكا وين ناب سعودية يمكيدهم
ኣብ ስዑድያ ድፋዕ ገይሮም ደጀን ገይሮም ገለ ገይሮም ኩሉ ሙሉእ ኣብኡ ገይሮም ዕንዮሞ ማለት እዩ ሳብዚ መወዳእታ ዝረአኸዮ ሕጂ ናብ ንፑቲን ኣብ ሓሙሽተ መዓልቲ ናብ ተስፋ ዘይብሉ ጉዕዞ ከምዝኣተወ ኣነፂሩሎ ማለት እዩ ምክንያቱ ክሳብ ሕጂ 300 ገለን ወይ 4 ቢልዮን ገንዘብ ደስኪሉ ኣሎ ብጣዕሚ እዩ ሽግር ምክንያቱ ዋላቶም ፓርትነርሽፕ ዝበሃሉ ናይ ራሽያ ሲ መን እዮም ኢልካ እንተሪኢካዮም ንባዕሉ ኣይነ ማዕረ ክንድቲ ንኣሜሪካ ቻለንጅ ዝገብሩ እውን ኣይኮኑ ሕጂ ናይ በርካ ፍ ፓርትነር ኣለዎ ድዩ በዓል ቻይና ገለ ኮ ኣንፃር ኣሜሪካ ኮና ስለ ዘለዎን እዩ በር ናቲ ፓርትነር ኣይኮና ግን ከምዚ ናይ ፖለቲካ ጌም ስለዝኮነ ኣንፃር ኣሜሪካ ከድምፃ ኣለዎን ስለዝኮነ እምበር ቻይና ደፊራ ኣብዚ ጉዳይ እዚ ተኣቱ ቱርኪ ድያ ኣብዚ ጉዳይ ሰኣቱ ኢራን ተኣቱ ኣያትዋን እየን ኣያትዋን እየን ምክንያቱ እታ ዕዳጋኦም ኣብታ ዶላር እያ ኣብ ኣሜሪካ እታ ዕዳጋ በቃ ነዚ ኩሉ ዓለም እኮ ዕዳጋ ይመርሖ ከምዘሎ ጌርካ ርእዮ ምክንያቱ ስቪላይዝ ዝኮነ መነባብሮ እዩ መፅኡ ዘሎ ሕጂ ዓለም ከዓ ኒኩለር ምስ በለስ ብመለታ ተቃይማቶ ምክንያቱ ዓለም ነብር እያ ደልያ ዘላ ሕጂ ተረዲ ተወዲኡ እቲ ናይ ስሳታት ዝነበረ ናይ ኩናት ሙድ የለን ሕጂ እንታይ ደሊ ዘላ ዓለም መስለካ ምቾት ዝኮነ ናብራ ቴክኖሎጂናብራ ጥዑም እዩ ወዲሰብ ክመውት ኣይደልን እዩ ሕጂ ንኢካ ኒኩለር ምስ በለ ዋላተን ዝድግፍኦ ዝነበራ ስቶፕ ኢለንኦ ማለት እዩ ምክንያቱ ሕጂ እንታይ በፂሕና ኣለና መስለካ ሞደርን ኤጅ ኢና ዘለና ሞደርን ኤጅ ማለት እቲ ኦልድስቶን ኤጅ ገለ ምልታ ዝበሃል ኩሉ እዚ የለን ሕጂ ኣብዚ ሞደርን ኤጅ ዋላ ህዝቢካ እዩ ዝቃወመካ ምስቲ ኤጅ እዛ ሞደርን ወርልድ ሲ ንዓኻ ትጨቃጨቀካ እያ ድሕር ረቢሽካ እያ ሕብቲ መነባብሩኣ ገለመለ ረቢሽካ እያ ትጨቃጨቀካ እያ በዕላ ሕጂ ፑቲን ንዕኡ እዩ ምፅእዎ ነቲ ሙድ ብኩናት ሲ ዝኮነ ነገር ከረጋግፅ እዚኣ ካ ትኸውን ማለት እዩ ንኪ ዩ ንኪ ውፍ ጭቡቅ መግለፂ እዩ ሶይሶ እቲ ናይ በዓል ፑቲን ድፍረት ኣዝዩ ሓደገኛ ካብ ናቶም ድንቁርና የውፃእና ተሒዞሞ ዘለዎ ኣፅዋር ድንቁርና እንተረኣ ተሓዊስዎ ኣዝዩ ሓደገኛ ይኸውን ንዩክሬን ወሪድከያ ኣለካ ንምሸቱ ከዝብል ሕቶውን ክመፅ እዩ ንምሸቱ ከንታይ ካ ትገብር ዘሊካ ዩክሬን ስሓስከያስ ተሓርከ ዩክሬን ሒስከያ ኣነ ዘይተመለሰለይ ዘሎስ እዩ ሓዛስከ ዩክሬን ተቆጣጠራ ስ ኢሎም ሪኦም ካ ተሓርከ እታ ስዕረት እኮ እቲ ሶቪየት ምብታን እዩ እ ዋላ ንፑቲን ዘሕርቆ እቲ ኣብ ቻይና ጥራሕ ሰንከልከል ዝብል ዘሎ ኮሚኒስት ፓርቲ ኣብ ክንደይ ሃገራት ኣብ ሶቪየት ዝሰርሕ ነይሩ ቂምታ ኣለዎ ኣሜሪካስ ከመይ ገራ በቲናቶ ንዑ ምስ ሃብቱ ምስ ኣፅዋሩ ምስ ኒኩለሩ ምስ ጎሉ እያ በቲናቶ ቀሊል ፀጋታት ኣይኮነ ተበቲኑ ሃገራት ምብታንን እዩ ዝርኢ ዝበዝሕ ሰብ በዓል ዩክሬን ንባዕሎም ሲ ምስ ቡንቦኦም ምስ ኣፅዋሮም ምስ ገለዮም ተበቲኖም ቀሊል ኣይኮነ ሶቪየት ኮይኖም ዝገበሩ ውሃብቲ ሕጂ ክትፋታሕ ከለካ ምስ ሰበይትካ ኮ ትህብቲ ማይ ኮንካን ዘለካ ትቅንስ ኢካ ዘለካ ሓቀይ ትማቐል ተሃሊካ እዚ ፍናን ትማቐል ተሃሊካ እዚኣ ገዛ እንድሕር ተማቂልካ ሲ ትቅንስ ኢካ ዘለካ እምበር ትህብቲ ማይ ኮንካን ዘለካ ሕጂ ሪኢካ ሶቪየት ምብታን ኢሮጳ ሕብረት ከዓ ናብ ሓደ ጥሙር ዝኮነ ሓዳር ክኣቱ ከሎ ሕሰቦ እሞ ሶቪየት ዩንን ክንደይ ንዕቀት ዝነበሮ በዓሉ ተደልዩ ምሕረን ይቀትለን ዝነበረ ንኣሽቱ ዝነበራ ብካልኣይ ኮናት ዓለም ገለ ዝተሓመሳ ገለ መለ ፑቲን ሕጂ ብተሓሳብ ውስ እዩ ዘሎ ምስ ወርቃ ትመፀካ ሰበይቲ ዲካልካ ኤሮጳ ሕብረት ከዓ ወርቃ ሒዛ ትፅበዮም ኣላ ንኩሎም ንዑ እወ ከማ ንደ ሕጂ እቲ ክልተ ካ ትሕዘለይና ዓይ ሰብ ሕጂ ኣብ ሞደርን ኤጅ ስለ ዘሎ ክህብቲ ምደሊ ፕሮፋይል ክሰርሕ ደሊ ቀደም ኮ ንጓሲ ገለመለ ኢና ክንደይ በጊዕ ክንደይ ጤል ኣለዋኹም ዝሃብተመ ከዓ በቕሊ ኣለካ ገመላ ኣለካ ትናይ ገጠር እትናይ ከተማ ከዓ ገዛ ኣለኩም ዶ ብሽክለታ ኣላትኩም ዶ እዚታት እዩ ትላዓለ ከዓ መኪና ኣለኩም ዶ ገለ እዩ እኒሩ ሕጂ ኣብ ባንኪ ገንዘብ ኣለካ ዶ መፅዩ ንብረት ኣለካ ዶ ኢንቨስቲ ትገብር ዶ ብርክ ኣለካ ዶ እዚ ናብዚኣ መፅያ ዘላ ሕጂ ዓለም ሕጂ ንሕና ከዓ ክንህብቲ ንደሊ ክንነብር ንደሊ ክንጥይሕ ንደሊ ምሻሎ ዋላ ስውነትካ ክትሃንፅ ንደሊ
ኮፍይ ናብራ ሃታይ ኮይኑ መስለካ ተመቻችዩ ሕጂ እንጁራ ምስቶ ገለዶ ሰብሲ ያርግ ኣሎ ሕጂ ከም ቀደም ኣይኮነን ሕጂ ቲቲ ናብራ ሲ ቀሊሉ ኩሉ ነገር ማይ ኣብ ገዛካ ልችካ ኢንተርነትካ ኢንሹራንስካ ኣብ ዓመትካ ኣብ ቫኬሽንካ ትራንስፖርት ከምኡ ብነፈርቲ ብገለቀ ኢንተርነት ከምኡ ማለት ዝግሎባላይዜሽን ዘምፅኦ ስለ ናብራ እንታይ ገይርዎ ናብቲ ዝተሓተ ነገር ኣውሪድዎ እጂ ኩላካ ክትሓርስ ኣይገድሰካን እዩ ኩላካ ናይ ጉልበት ክትሰርሕ ኣይገድሰካን እዩ ወላ ኣብ ገዛካ ኮፍ ኢልካ ጥራይ ትሬዲን ማርኬት ኣብዚ ናይ ክሪፕቶ ካረንሲ ኢንቨስቲ ጌርካ ብርኪ ገዚእ ካብ ትካላት በዓል ማክዶናልድ ብገለ ክትነብረሉ ናብ ትኽእል ደረጃ እያ ወሪዳ ዓለም ኣብዚ ግዜ እዚ ከይሰራሕካ ገንዘብካ ጥራይ ኮፍ ኢልካ በቃ ኣብ ገዛካ ኮፍ ኢልካ ሕጂ እዚ ዝበልካዮ ሞት ወዲ ሞት ወረ ሞት ካ ነዊሕ ስለዝገበረ ካብ ብዝተርፍ ንዑ ክዝክር ዝደሊ ሰብካ የለን ነትርኡ ዋንቲ ብካ ብኤሮፓ ኤሮጳ እናንዛረብ ዘለና ሕጂ ረአ ዶ ንሕና ኮ ናብ ኤሮጳ ንመፅእ ሲ ንኣብነት ሕጂ ካብ ኣፍሪቃ ንመፅእ ኣብ ክልተ ጌርካ ርእየና ብደረጃ ሕውነት ብደረጃ ሃይማኖት ብደረጃ መበቆል ገለ ከፋፍለና ሕጂ ካብ ኣፍሪቃ ንመፅእ እቶም ሞስሊም ዝኮና ንስዑድ ዓረብ ንዱበይ ንቀጠር ክንከይድ እዩ ዝግበኣና እቲኦም ክርስትያን ዝኮና ከዓ ናብ ንኣብነት ናብ ኤውሮጳ ናብ ካናዳ ድዩ ናብ ኣሜሪካ ገለ ክንከይድ ይግበኣና ኩላና ተኣኪብና ግን ሕጂ እንታይ ኢና ንገብር ዘለና ምቹእ መነባብሮ ዘለዎ ዝቀለለስ ኣበይ ኢልና ኢና መሪፅና ኣበይ ኢልና ምስ መረፅና ወስቲ ኮይኑ ኣሜሪካ ኮይኑ ካናዳ ኮይኑ ኣውስትራልያ ኮይኑ ረጃኒ ሕጂ ኩላና ዓለይት የለን ምንነት የለን እዚ ሃይማኖት የለን ዝቀርበኒ ሰብ ዝበሃል የለን ኩላህና ናብታ ነፃ ዕዳጋን ቀሊል መነባብሮን ዘለዋ መፂና ዩክሬናውያን ከ ከማና ከም ኣፍሪቃውያን ጌርካ ሕሰቦም እንታይ ደልዮም ናብ ራሽያ ክኸዱ ሓዎም እዩ ግን እታ መነባብሮ እዮም ዝደልዩ ክነብሩ ይደልዩ ኣለው ብቀሊሉ ቴክኖሎጂ ክህልዎም ኣብ ዓራቶም ኣብ ገዞም ውሽጢ ኩሉ ነገር ክህልዎ ወፍሪ ክገብሩ እዚ ይደልዩ ሕጂ እንታይ ደልዮም ናብ ራሽያ ክኸዱ ረሓቅልና ራሽያ እዮም ዝብልዋ ዘለዉ ምክንያቱ ዋላትዮም በዓል ክሬሚያ ገለ ሲልሙን እዮም ዘለዉ ስጋር ሕጂ እቶም ናብ ዌስት ዝመፁ ዩክሬን ሃብታማት እዮም ሃብታማት እዮም ሕጂ ኣሕዋት ኢና ጥራይ ኢልካ ክትስሕቦም ኣይትኽእል ኒካ ብራሽያ ኮይንካ ናተዮም ስ ኣይትኽእል ኒካ እቲ ሰብሲ ኣብ ሞደርን ዝኮነ ዓለም ስለ ዘሎ ራሽያ ንዑ ኣፈለው ኣብ ክትገብር ነይርዋ ኢንስታል ትገብረሎም ቴክኖሎጂ ህንፃታት ትራንስፖርት ገለመለ እንዳገበረት ተረጋግኦም ምክንያቱ ጥቕሚ ኣ ኮይና ዘለሎም ጥቕሚ ራሽያ ሕጂ በቃ ሓውና እዩ ግን ጥቕሚ ክረጋግፀልና ይክእልኒ በቃ ፀገም እዩ ውፍይክምላኣልካ ፋሓውናይ መበለትን እኮ ክሳብ ክንድኡ ምቾተ ዝልዋ ሶቤት ሲ እንታይ ዘፋትሕ ነይርዋ ሓዳርካ ፅቡቅ ተራህልሽ እንታይ ዘፋትሕ ኣለካ ትኽክል ሶቤት ስለዘይጣዕሞም ሶቤት ምችኢት ስለዘይኮነቶም ኮዮም ፋሒሎም እምበር ፀሊኦም ኣይኮኑን ግን ሶቤት ከምዚ ናይ ምዕራብ ዲሞክራሲ ሃበቶምን ቁጠባይ ፈጠረትሎምን ከምዚ ንብሎ ዘለና ናብራ ምቹ ኣይገበረቶን ወዲ ሰብ ክነብረላ ምቺ እቲ ሕብረት ኣይኮነትን ነራ ብከምኡ እየን ስዑሰን በቃ ካብ ምዚኣ እንዳተጨፍለቕኩ ሕዳም ኮይነ ዝነብር እስከናተይ ኮይነ ከዓ ክፍትኖ እቲ ንኣሽቱ ምኳነን ሓደጋ ክመፅእን ምኳኑ ብካልኦት ክጭፍለቃ ምኳኑ እንዳፈለጣ ነቲ ፍትሕ ግን እንታይ ገይረኖ መሪፀኖ ፍትሕ ዘምርፀን ዘሎ ሕጂ እቲ ሕብረት ሶቤት ከምቲ ንሰን ዝደልዮ ክኮነለን ዘይምክኣላይ ካልኦ ሓንቲ የለን ኤሮጳዊ ሕብረት ዝደልያ ቱርክ ንምንታይ ኤሮጳዊ ሕብረት ትደልላ ስላበይቲ ሃገር እንዳ ፀላኢት ኤሮጳ እንዳ ግን ኢሮፕያን ዩኒን ክትኣቱ ኩሉ ግዜ ምስኩሓኩሖት ያወፉ ኩሉ ግዜ ዋይ እንዳሕሪ ኢልካ ኣብ ኤሮጳዊ ሕብረት ብልጫ ኣሎ ኤሮጳዊ ሕብረት ተኮይና ፓስፖርት ፍሪ ክኸውን እዩ ዶብ ፍሪ ክኸውን እዩ ነፃ ዕዳጋ ክኸውን እዩ ቀረፅ የለን ገለ የለን ሕጂ እቲ ትረምሖ ከምዚ ሼር ሆልደር እንደበሎ ውፍያን ንስኻን ትካል ከነውፅ ዜና ሸር ኮይና ገለ ክንከፍቶ ኮይና ሲ ካብ ውፉይ እዚ ንገብሮ ዘለና ቢዝነስ እንታይ እዩ ዝረክብ ካባካ ካባይ ካብቲ ሓደ መዚና ኢና እምበር ኣነ ናይ ንግዲ ክኢላ የ እስኻ ወ ሓንቲ ተመክሮ የብልካ ንዓ ንግዲ ብሓደ ንንገድ ክብለካ ይገልኒ ኣበርክቶካ እንታይ እዩ እስኻ እቲ ሓደ ገለ ከተበርክታ ኣለ ካብትናትና ሸር ኮይና ንኸደር ዘለና ኣፍሪቃውያን ተምሃሮ እንታይ ይጋጥምዎም ዘሎ ገለ ይብሉ ኣለው ኣይ ቲንክ ካብ ብዙሕ ይረኣኹን ግና ብምስፋር ኣብ ገሌዮም ዝኣብይዎም ነይሮም መሰለኒ ብዝኮነ ናብቲ ናይ ሎም ዛዕባና ክናፅፉ
استرناي داري همو هنا خاصه ساي فينات عالم ابونا يراي بحقنا احنا خبرينا مالتي اول شيء انت تاعنا فنان ناو اياتونيم امريكا بولو قال بولو انت يمز غورو مسلك ابتا زونيم كودو مديبوم زلو جي نيوكرين راشن ولا شو منت عامت يوسدله تردي قالو جرمن اوروبا حبرت كلهم مالتي انجلاند كابديستانس يوم كدغفو نتي نتكونات كابتزوب هيوصوني بوتينكا اب حموش معلتي ابني كولر بصحي زلو هي كيدو قيد زيوم دغفتنا اشياس كوبلو خالو اوروبا حبرت سخفرسيو بوتين كفرسيو امريكا خدبدبيا جابان كمزخ تكونيا قال يا مزولها كن نحن اتعاقمن ات حبرتنينا بالانس كنقبر زلنا تي تنلفنت زباله هاجرات قال ني بوتين كابيني كنا كنريو زلنا سيزبراشان مستوم سبصغانا كنريو زلنا حجي مسوم كا دفا في امنا بيوكرين تو ورا تخونات ابا خمزو دو وافلي طميا ابا يم كودو ابا هودو ما يوصواني ما حجيت بعابي قلت حزب يوكرين بقى انا براشا يندلنينا حوناي بحنسا اني راينا كل نجر بحد اني راينا كن زي ان دلين زلنا خمال الايكونن بقى توديكو حزب غا بقى حزب غا ويستن دحرفتيو انجلاند دحرفتيو امريكا كندا اوستراليا دحرفتيو تقبر نجر يلن تمن سيب فلاي موديل ناتو سي ويستي نا يوكرين تري غا ميديا تترايو موديل ناتو ويستي نايم العالم نايم تراجي كونو في نايم العالم نايم العالم موديل معرامي هل يلا من تايدينا ابعدي جاي ابعدي لسبيان ابعدي قالنا ما زلنا فتينا دينا مستقبلتاتنا راي خيد دي قل يا بلتشوب عمبي ابعد حسما دي كونان ننبر زلنا حسما اللو دوزي كنبر دي كونان نوعب زلنا نبالي ولا نباستا ولا نقالة مستي مسارا صغيرا كونان ببزح نقارو قل فتيخنت عليكن يا نقص فتيخاهم كانت مرقوه متشوقنا تعلوه بزبزحة معنا ترأي زي كونه نمنتاي سوريا وين هاقرات عرام قدي فهمنا بزي معرابة وعلى سدد وفي نبع سعودي أنا بعال قلد عزي كده واتي نابره تنبر مدل لنا يا تنبر واه كشا الشيخاكو عتمت تزلق تنبر ودي ألقاكو عندو يا منبار كي بقى مهبتام نتس أخوين كا منبار ساكوة تودي يا تا مودرن إيج كان ساكوة حجي كورين كان ابدا جوين دبر دليلو راشا خان ابا اخ من السومي دليلو نتا دخنت نغلن حجي ابون راشا زلوكو فينزويلا كيوبا نورث كوريا ايرترا راشا بعلاكو اسكي كابتن مرحت واتساس نت حزب اسكي نغمغمو نت حزب نغمغمو بزا مودرن ايج بتمعباله جلس نغمغمو اسكي ايرترا كو حجي خما هاجر كمنغستسي ملسنا تنسي انتا يوسف كندر بس امريكا ذاته اوغونت يلا دوسه دوس غونت يلا جلس غبره والحنت يلا نعم ابزي 4 معلت حساب حج زلو زي بنك زبل كازي انترناشنال بنك نبعلو 400 بليون جنزب نا راشا ادس كيلو زلو ماني حاسب له يقول ماني حاسب له يقول هذيكا اسرائيل حساب ويست حساب راشا ابي ناي ساتلايت برك زلو واه ما دهرس ستوب غيرا بقى تعصوا لا مالتي راشا حجي تقريها توم توم حدا عالتنا ديكتاتورنا تاي ولك ملاخي عميسكا ناي مرغات سلطانكا بعمص كرغاغوص زدول اسرائيل فينزويلا الكا كوزربا يلن تي حزب كوسي بغدا على صبب هاجر ابن امريكا غدا مس ايران ترايا تنقد استناو حمر فوق وقي از قتلتن امريكا كو انساتن استناو حمر في زبال حجيت يوم عوزلو كابتن هاجرات نسنكا اتيوم بغلتيم زغركورو تعدق طبا يلن ياخذ لنكا قتلوهم عصا فارس قالات بلو امريكا عصا فارس تحلفو دليوكم مافيا يخمنا بلتي تقتلو حجري خاص
برازيل سي مدق سعره تساينوس اب غدنا ام بخورنا زموت نيرو طب حزبي تمز انا بحزبنا عقلنا يا زبلك برازيل فنزويلا ناي ناي حمام مدهاني سينوم سي بقى امريكا بلا على هنا تدفعلهم تهوبهم قال انصار امريكا ادمي صوم الكاسي علل زبهاله يكون ناي لما ناي تخاباين ركب زلو مس امريكا زون كلهم نراشا دمص زهبوا ولا حنت يبلون مالك حجي انت خايدون مودات على بوتين كونت هولو حجي ودو غيران زارو لي نسول مهناتو تسعيرو زيكون سي سعره تجميرو تسعيرو ينبلنا سعره كن جميرو انغر حرقان حرقان تجميرو بقى تقطع عند حرقان فيلو بقى نورمال كم مدبات كم تستحسب اي تخدن مالتي فنان ثانك يو ابزرستي بزه زبهاله لو في زيتات كي حسب ديعتي و كساب كن زخه ما تتصبيلهم تم هفته ما تنايت هاجري قالوا لو قال شرمي تنحطو خل مخالكم ير بس بلن وقل بعتي نايلوم زعبانا مرتنا زلنا خل الترستات نفتي قداماي ارستس كن ملس ابزي غزيزين اب محبراو ميديا زرقه حد زلو فيديو تاعت انترفيو قال نريو لنا لو كنتا اير ترانس دتنياتا تاع تگراي معناتي ابز كو دايز لا كاريتو تاع مسلسك وف ميتالا هو حجيتي ناي ناي تگراي گوداي بت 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 ناي تگراي سئلي كن گمگمو كن حزنو كن غهيو زنا حنا ازنا اير ترانس دزنيات ناتو حد خفال حد خفال ناتو هدي ابو من وين بلي تاع تركب ايتخل وحدي تي زلو صغام غندما زتوسنه مفتيحات زتوسنه كامبين كتكبر تخلي حجتي ات بفلايتهم دغفت زوتو نتهم حزب حالي ما يكون اسمع فنان حدا دغافنا يتسرعات وي حدا بعد سلطان كو سدتنيات تاع تگراي يساقوي لو انتي لكو شيم كوي 10 مايل كبهاغوري يساقزلو ايرترا 10 مايل ابتقى عدو يساقزلو حدا دغافنا يتسرعات حدا بعد سلطان يتسرعات سدتنيات يساقوي لو تگراي كبلكا خولو بقى شيم اوني شيم اوني يو كلهم بوليتيكا ماشيلو ميم درديكا زعما سدنيات زيت زاربو معلو في قلبلو خازيم دغفتي اغون سراوتنا لنا زبلو شيم اون يو نيجيريا نيجر غانا ليبيا السودان السوديان نفرت سيدن زيغاتا تنزكبا زلا زي باغر خات ملوسا خات تگراي يكون كابي علامات سخابي مزين زيغاتا تنزوسدا زلا فنا زيوم ناتنا دغفتي زيوم ناتنا اغون منغستنا لنا نحنا منغستينا زبلو اكالات ناي سرعات تويتر صحفو شيم ارتراوسي كمزي سرعات زي زعما مساله نهزبي ارترا مو قالو زحفروا له مدرخ انا يحفري قال لك بقى سبسله زكونكو سبسبون حلنا زلن سبسله زكونكو يغوي اب تگراي ناب تگراي كيدو ارتراوسي سدتنيا يساقلو ابي يوصل اب الجزيره اب غلزيناتات يوصل اب عدو كويزل نعم اب عدو يوصل مراسي وي اب كنات زلو هاجري اوكي ايتوبيا جن نمحارو خدحن انتم ليك انا محارا خدحن نابي احمد خدحن اكو شعب يقول لكم ابتي سدتنيا يساقو يرزلو كله هل لكم تسرعت شعب يقول على برغادير جنرال حدش افريم زبال سبسي اول لو تتساقوا يلو زلو ناتاي زربا يحرقوم يفلته ناتو يفلقوم يعني اي دقو سيون زحادو خدقو سوخا ايدل يومني سبي يساقوا يلو زلو معناتها نعم سلازي ماني تحتاتاي زبلي خمصال كابزي اوكي تاك منغس تگراي يبعلو حزب خمتما كامب زلو قصلي زبلع زلو تمنغست نبعلو قولو يزبلع زلو حجي كيلنا يلوم كيلنا يلوم مشالله كا اتوما تگراي زلو سدتنيات تاع تزاربو لهم ديخوم شاقيو لو يساقيو مالو وياني يقولوا بوليتيكا تبعيل تخايلو تبعيلي باقا حجي تشالنج مغبر ترخيبي تبعيلو قداماي كحتت زغبو قداماي كحتت زغبو
ኣብ 20-30 ኪሎ ሜትር ዘይበፅሕ ርሕቐት ሓደ ኤርትራዊ ኣብ 21 ክፍለ ዘመን ክሳቀይ ከሎ እቲ ቦኣትዩ ኩናት ዝገብር ዘሎ ሻዕብያ እዩ ክሕተት ዝግብኦ። ግን ኣነ ወዲኡ የ ቀደም ሓላፍነት የብሉ ሓላፍነት የብሉ ዝብሳሕሊ ዝበቆሎ ጉጅለ ካብ ሕብረተሰብና መኣሲ ተበቲኹ ኣነ ኣይፈልጥን እየ። ብርግፅ ግን ከምዝተበቲ ክፈልጥ እያ። ሞራል የብሉን ሓላፍነት የብሉን ነፍሲ ምትሓት ኣለዎ ጭካነኻ ኣለዎ። ጭካነኻ ኩሉ ግዜ ካብ ላክ ኦፍ ኮንፊደንስ እዩ ዝለዓል፣ ካብ ነብሰ ምትሓት እዩ ዝለዓል። ኣብ ኤርትራ ዘሎ ጉጅለ ተቀዳማይ ጨካን ዝገብሮ ምክንያት ፈራሕ ስለዝኮነ እዩ፣ ነብሰ ምትሓት ስለዘለዎ እዩ፣ ሓላፍነት ዘይብሉ ስርዓት ስለዝኮነ እዩ። ሕጂ ርኢኻ ተኣኪቦም ዞም ኢሊት ናይ ህግደፍ ኢና ዝብሉስ ንወያነ ንክሰሶ በዞም ኣሕዋትና ዚኦም ዝብሉ ዘሎ ናይ ብሓቂ ኢንተርናሽናል ማይንድ እንተዝህልዎም ነይሩ ሓደ ዓለም ለካዊ እተሓሳስባ እንተዝህልዎም ንዓለም ብግቡእ እንተዘንብብዋ ነይሮም ዩኤንኤችሲኣር መንግስቲ ኢትዮጵያን ነዚኦም ስደተኛታት እዚኦም ሓላፍነት ክወስደሎም ኣለዎ ክብሉ ዝግብኦ። ልክዕ ሰባት ተኮይኖም እየ ዝብለካ ዘሎ። ልክዕ ሰባት ተኮይኖም እዞም ኤሊት ኢና ፖለቲካ ኣናላይስ ንገብር ኢና ንቀርኒ ኣፍሪቃ ንሕና ኢና ንልክዖ ንሕና ኢና ንመዝኖ ዝብሉና ዘለው እዚኦም ኣብ ትግራይ ዘለው ስደተኛታት መንግስቲ ኢትዮጵያ ዩኤንኤችሲኣር ተሓኒቁ ክተሓዘሎም ዝግብኦ እዩ። መንግስቲ ትግራይ ቆፅሊ እዩ ዝበልዕ ዘሎ ንበዓል ምስ ህዝቡ ዋላ ሓንቲ ክገብሮም ኣይክእል እዩ። ምክንያቱ ኣብታ ሰላም ዝነበረትላ እዋን ስደተኛታት ኤርትራ ጠምዮም ኣይፈልጡ፣ ተሳቀዮም ኣይፈልጡ፣ ተሸጊሮም ኣይፈልጡ። ሕጂ ራእያ ኤርትራውያን ብሻዕብያ ተላኢኾም እታ ፀጥቶኦም ዝነበረት ውሕስነቶም ዝነበረት ትግራይ ኣፍሪሶማ ፔረድ ሰላሞም ዝነበረት ትግራይ ምስ ደርጊ ኮይኖም ኣፍሪሶማ። ደርጊ ክብለካ ትውድብ ኣሉ ማለት ኣይኮነን ቲሌጋሲ። ስለዚ ንመን ኢና ንሓተሎም ሕተሉ ክንእከብ ኢና ሰላማዊ ሰልፊ ጌርና ዲ ፒቴሽን ጌርና ዲ ግን ንመን ኢና ንሓቶ እዚ ደንበ ኣብ ክልተ እዩ ዝምቀላ ዚ ንወያነ ይብለካ ንወያነ ፖለቲካ ምፅኢካ እንተሰዓሮ ኩናት ኣቲኻ ዓመት ሙሉእ ሰዓሮ ብዝጠፈሸ ናይ ስደተኛታት እንታይ ዝበሃል ኣምፂኢኻ ብለየም ጌርካ የማነ ቻርልሲ ኣብ ሊብያ ኤርትራ እናተሓረዱስ ትዊት ገይሩ ይፈልጥኒ ኣብ ማዓስከር ትግራይ ምልሻ ትግራይ ስደተኛታት ይቀትል ኣሎ ኣውፃዮም ሸም 20 ኪሎ ሜትር ኣብ ጥቃኻ ዘለዉ ሰብ ክተድሕን ዘይከኣልካስ ኣብ ትዊተር መፂሓ ትኸስስ ትግራዋይ ክትቀትል ዶብሰ ጌርካ ኣቲኻ ሲ ዜጋካ ክተድሕን ዳኣታ ኮንካ ከደይታ ኣት ዕላማ ናይ ህዝቢ ኤርትራ የብሎ ንህዝቢ ኤርትራ ናይ ምድሓን ዕላማ የብሎም ህዝባውን ሃገራውን ሓላፍነት የብሎም። እዚ ኮ ፅባሕ ንግሆ ፅሒፍካ ዘይውዳእ መፅሓፍቲ ኮ እዩ። ንደርጊ ደሪስና ይበሃል፣ ንሃይለ ስላሰ ፅሒፍና፣ ንመሳፍንቲ ፅሒፍና ገለ ዝበሃል። ፅባሕ ንግሆ እዚ ቀለመን እምሩን ጥራይ ይሃበና ብዛዕባ ዝግፍዕ እዚ ፊልሚ ሰሪሕና ንወፅኑ ኣይንውድኦ ፅሒፍና እውን ኣይንውድኦን ኢና። ናይ እንታይ መስለካ ዓለም ይቅየር እዩ ዓለም ይቅየር እዩ። ንሕና ብዘይካት ናይ ተፈጥሮ ካልእ ብሕጂ ዝሓሸ ዕድመ ዘለና፣ ዝሓሸ መፃእ ዘለና፣ ዝሓሸ ፕላን ዘለና ኢና ካብዚ ጉጅለ እዚ። እዚ ኦኬ ንሕና ኣዋጋዕ ዳጋ ይነእትዎም ኢና ነዚኦም ሰባት እዚኦም ኣሕዋትናዮም ደቅናዮም ስድራናዮም ዓለም ለካዊ ጠለብ ክነቅርብ ኢና ዓለም ለካዊ ፃውዒት ክነቅርብ ኢና። ግን ኣነ ብሆላንድ ዘለኹ ዶ ክጠርዓሎም ይቀርብ መንግስትኻየ መንግስትኹም እየ ዝብል ኣብ ኣስመራ ኣብ 20 ኪሎ ሜትር ዘሎ ከድሕኖም እዩ ዝቀርብ ሱ ኢለ የድሕን ኮይኑ ይኮንኩም ዝበካ። ግን ዓለም ለካዊ ኣገላልፃ ሱ እዩ ኣየር ሒዙ ዝክየድ ኮ ይኮነን ትግራይ ብዙሕ ነዳዲ ገለ ትኸፍለሉ ኮ ይኮነን ትግራይ ትግራይ ማለት ኮ ኤርትራ እዩ 20 ማይል ኮእዩ። ስለዚ እምበልክ ወልፈካ ፍሉይ ነገር ካብ ተጋሩ ከመይ ጌርና ኢና ንፅበ ዘለና ካብቲ ህዝቢ ትግራይ ዝነብሮ ዘሎ ሲ ፍሉይ ነገር ከመይ ንፅበ ኣለና እዋ እንታይ ይመስለካ? ኣብ ክልተ ኢና ተፈሊና ዘለና እቲ መጀመርታ እንተስተውዒልካ ኣለይ
ولا بقدام ايون انتاينا الا نيرنا زيون بعال ود ابا قال لهم اللي مس مسمصو ولا تيكسي 100000 ايرتراوان كاب اديس ابا تسويغوم يوم زول زول ولا كان هم 100000 كاب تغراي يساقو يلو ادهن داهم غنم تمحرفنت نحزب قالنا زبلين اكون زارب زلنا نبر زبلي زلنا عاي صليو تشغري صليو عيني صليو انصار تصحف عفاي ني تذكر نسكول حنتي سلطاني يقول قال يقول ولا كبدكون بان خجزون سلطان يقول نسو يكون نزارب زلنا احنا مستمئلتنا نزارب زلنا الكومنت انا قامتي ادي ماتيو سويلو هل افتاز قبر قال ما لي كنا احنا نوزلنا انا لايس بتعلم لها ستاندرد ناي ابزي مرقه ما صراو ابزي فيسبوك كل زو قال قال كنا حجي تيوم عبيت تويت زغبر زوعلو كن تاناتي شيم اون انديا معناتو ابتغراي اتيها سبنا قتلكا تغارنا عمصكا حرستاي نيم حرارو في لو خحدر ابل ما طانا قتلكا من سياتكا يسا اويلو ويلكا خطر عمبراي تخلى تغاراچاو نعم تغاراچاو حد شي افريم كونات كمرح مشرينا نمني ناخن كسس حج بزعبا زوم سدنيات زيوم دغفت هغدف نمني يم زخصو زلو سيز غرمن زلو انا حج نمني يم زخصو زلو حد شي افريم نحر كونات كمرح حل يا ابا ابتنبين ابت سدنيات زلو كامبي او كونات يمرح انت حاليس نعاين تاي غبر يم زول بزعبا زلو سدنيات نتي ديف انت غبر يم زولو ني منغس تغراي انت غبر يم زولو بتقيمه ميتهم يخاد بهال زلو اذا عالم لهاو مغلص زوت زلو سي شفتك غبره يبلنا بزيوم دغفتي بتقيمه قصلي بالعيرم قصلي بتخباب زلو تودي يزبال زلو هجي حزب تغراي ولا تقول الناس عتبلع واي بلوم اذا كل سلام وصل فين غبره زلو برنامج زخي مات زي كوننا ونخي حسمون بدا ولا حنا انت تفاديها انت حنا يفدل لي خبها نعاندي نعاندي خمس حسب نبايا خمس حسيبه معناتو اتنحنا زغبرنا يو قدم هو حتى دحن لكم يمزول معنيرو مش هو حتى عاسيكم بعالو في سلفه تقولوا زلكم مجمرتا برو مصا زوصا غازيطاو مغلصي غنمصاينا حدا معالتي قال انت ترفع 100000 ايرتراوي سدنيات الله ولا انتم صبي بايرترا ما يندون تحسبوا انتم بايرتراون طرح تحسبوا سكتهم 100000 حزا اخلو او زلوس يو ان اتش سي ار نفسو قد حن قديفوهم تهادي موسي انت هاكم كتغبروا الا بغازي طاو مغلص ملكا عمتينا هنا اجي تغالبي طمي من عنا زخصنا زلو ويا نس سقاتنا يلوم سقاب تنبين عدوا بصحم مع لحد شي افرم كونات مريح نعم تمنيشم كايرتراوي ساقلو يبلنا لو نعنا اوكي نحنا تاهم قبران نخل بيتيشن سلام او سلفيا هان قبرا نخل كابو فولي قيروم زلاع علوه زلو تم بوليتيكا انترست تخرق بولو زدليو نحنا قد كم اكال نايتي زساء زلو حزبي كم صدرا بيت كم احوات تخن قبرا نخل ترحينا نقبر سا ني يونيشي سي ار ني نعلم لخاوي سدتينيات نتطابق تسوء مسلا ولا جنيفا خدنا سلف نقبر نخلينا ولا براسلس خدنا سلف نقبر نخلينا نعم بتشن كنبل نخلينا ورا سخا نعاز خص خاصي انت اي سلطان اذا لك سخا حتى تزارب تسمع دا خبر قالو كنت غبره يلا انا ارتران ساق يزلو خو اب شعبي زفطر ما فنطراكو يم ساق يزلو انا زفطر خو شجر خو انا اب تيغراي نا صتا شجر زفطر سياسي يا على حقكم زرب كانت زلو نقصي منغست لسيو دبلوماسي امباسادر امباس زلوس اتي ابي ارترا زلو سرعتي برو اسكو ولا سي ولا ري سويلو ايتا چقا خوين نمبر ولا وصيلو نزيان زيناتات ني عالم سي وصيلو بقى عالم لهاو مسرح تختيلنا سي اب تگراي زلو ارترا كنوسدينا ولا يمان تشارلز كما تو يتزغب نابنت يزبلك زلو تيوم منسيات هاي كودن ديم قداماي صلاي اومي سياسي مرصو مستبهالكو خابزي بوتازسي ناب كل امحرا يشنا اكو يميل ني ارترا يشنا اكو يقول منيتم قداماي صلاي اومي سياسي فولتي يوم صبو غيرو يونيتشي سي ار مسحاتتو
اي نيرتراي نخيدين هنا وين اورومو وين امحارا هنا نخيد ايرتراو بساعات زسي كاب نشعب ياسن اورومو يمرصال سمع عنده وفي كاب غبصي هنا ابي عد خاطب هايل كان يكون كان ايثيوبيا تبل كاب كاب غبصي ايرترا غيت بلا بري هيجي نتاينا نرى زلنا بالمسلكة حدا احنا تعلم لخاوي ترعاني ناخن نقبر نخل كم تقولش عن قبرة أكل قلسنا أيو بك أكل قلسنا سلا زخونة حدا علم لخاوي تأوي تجيرنا تودا ديبنا كم قبر نخلي نزي تزا يكون عن إرترا وني إرترا يمرسني بساعة زي أي كونن زقاوم أي كونن زحسموسي إذن إحنا نسوز بالود شورا ني إرترا نخياتي عشرة تشح دولار كفيل عشرة تشح دولار كفيلو نايت أبغى أخا حمش تشح بلا قال بلا عشرة شحدي قال خفيلو إذن إحنا نسونا بلا زت أقع زلوا أكل زي مرة إرترا سؤال كيرو ما زلوا شعبيها تحسي من اللي زوات أخمر سايك إلني حجي كل لام حرام أورومان بين شانقول عفار نيز مرة زل إرترا سبحان الله كابين شانقول سي تحمق إرترا هو حمي قام شك عندي مش عبي حمي قام ربع بين شانقول سب زواد عبر زل يوفي أم عبر أبزه خلص أني إحنا عندي ملهم إيرترا. أبتكر أخنص أني إحنا كوي ملهم تما جمر. ما نعطيها مسلكة. تناي إيرترا ويا حجك أخون جوهي هنا بتشم ديب كل كيد. لينبر. سوني لو بدك ما مسبت سلا دعرفنا أبغيه أنا لو بتسقى بيقولوا. حماق النايز يومكو. تزاريب كاي تودون يا خا. إيرترا بإيرترا نيم جولو. إيرترا وجبت تحاتي إيتبي أوي. أبسي ناي تحاتي إيتبي أوي. أبسرائيل تحاتي تو. أب كله تحاتي تو. ني إيرترا خي ملصي. قدام اي زمصا ايثيوبيا معناتو هادك زبال ناي اغار درجت مراحي وصتان وحسنت ناي ايرتراوي 100% غيرون يو يا مستناي درك لا غاس خوينو بعلي سياس نصتا زي افريسمو حجي اب تيغراي زلو ايرتراوي من بز فطره شجري زساق زلو تلكاني شعبيا يا تايتيني درك لا غاس خما ناي بلي شعبي هذا فطروه شجر نايت أنت شجر أبص على مودي والله هجيب عفار ما قد عز زلمني إسرائيل ناتم ستة سنين ما قبوا خياطه كل ما حمشي ورح بندر ما قد عز إنه برمني إسرائيل شعبي يا أخوي تلاقي خو عز وات ما قد سه هجتي تي ما ناتنا عايز قد سني تحت النتي بيا فاينالي خاب حق مودعه تقبروا له زخونا قال سب حقي تلازم تحتات المنيو تعال استغى تحتات النت يمكن سامع زلو اب صعبين قال يكون اب تحتات النت سامع له تحتات النت يوصل اكل اب زخونا ساعات زي كير كم حاول تخطق مطلق بس كونديشن مش قال زي كير سلازم تحتات نايزي سيتويشنز منيو كنا عم نتعلم تحتات اكل منيو ورايت بازلوس او تايند لك باي تحت زاره بخا دحر منيو نزخل لازم مخنيات زخونك حدا حلاف الناس كم عكال كل لو تخكل حجي تاعنا خنري كنري زلنا حجي مسلكا حنتي انترفيو ولا عروخ رخي كان يخا خيت بلني هو دار غير رخي بلخو ديت زرقح انترفيو نا اسياس الله مخنياتو شجر ناي اوكرانين ناي ناي روسيا ني صبي لو قال قرص خوبه. ما ها. ااا حجزي ا تتحيز على. ااا حجينا ايتا زي تزرقحت زلا انترفيو ناتي جيس كب ناتي قمت كبه كاي مالتي. اوكي. حجي ايساياس حصرت سبات حقات يمنا الله الى نيرو. توم سبات حق كل تخنفل يومينا. ناينوت سبات ايساياس حصرت حقات يمو. ما ها. نعبيت ديو نحمل سياد ديو. ناين استوديو نايم تعاين السباتي حطرت حقاتي مونتيلكا نايز سووو نايز موت حطرت حقاتي نايز نو حطرت حاجه بوينت تحتز لي اب ايرترا نايز نو سبات حطرت هاي كلنا حقاتي مو ودي هلا زي تحتز لك اوكي زي بنات بغن حزر وفي طبق غيرك تحتزنا اوكي ثانك يو حجي ابتا ما جمرت انت لنا نيرو حطرت عقم سبا حقاتي منالو لنا نيرو اب احجي اب احجي زي تدمدمت يا كوفي لانيرا زي حجي انا ترفيص بين لانيرا مخنياتو حتى نغير مسمص نصبح نقو مفتحي يلو خغبر الله يزغدفا سخونت نغير
حجي اذا خلا يلن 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 زبلاكو مفتحيت انت مس بالك اختمصيا خمسة انا اذا حجي ابزا زي زرق حواز له انترفيو يصبيع يزلو نعم جن اذا ناي عالم طمته غيرات له زلا نابي انفتي وسطو نابي صقعي وين نابينا مسي مريت حزوم نع اقميطهم يكاتاتل له خمسه بم مالك حجي نتي ا عقم سب حطرت علينا زبلا تعقم سب عبيتي شماغلتات اديتات غلخي مسلكا ككنداي ككندا خاز خونو كبانا زنسو سسو زموتو حطرتي غاتيمو وي بنصا زسورو ناشنال سليفري غيرو زوردو نعوم ايو حطرتا غاتيمو زلو اسياس دولي عينت سباب ايرتراسي فلوتي لا سوا زغل ابزبلو خاتو زغل كموت زغل مالتي كنبر زيدلي ناي كنبر زيدلي حطرتي غاتيمو زلو احنا ها كنبر دلينا وطينا تخكلين كلتين خدايا تم كنبر زدلنا وطينا هنا سلازي اسياسكا كنبر زيدليو ابتعد خوف زبلو سبات سينو ابدليو وسيل زاتو حجي انت هيا ختمت تلكاني حطرت سبات غاتيمنا قالو تبل نابي خوزدنا حجي اسياسكا سغيرو زي بحري يخون زي عدنا يخون زي هنصا يخون بيننا والحنت كنغبر سلازي نخئل حبيرنا مس ايتيوبيا كنسرح زي ياخذ مصحج ولا عفينا ما زلو ابدا زي سردو انت زي خنت كمفتحي لزم طاق النساء مهنات خال مفتحي خمس سايكل مهنات نتي حصره دق سبع علي فطيرو مجمرت نزي نزي مفتحي زي خمس سلازله بعلي فطيرو حجي حبيرنا يزبلك زي ياخذ مصيا زي زي تمت زلا انترفيو عقم سب يبلنا نيلو اي دق من حجي تاي خغبر اوكي بقى كبابينا زول صقاتات عبا ايتيوبيا حجي عبد البرلمان ابي انت ما تصيلو 110 مليون سلا زلنا سي اتيو ماينوريتي زلو كبابينا سنا يجد نيوم كطلبونا يزبلك هذا لو عطا برلمان ما صتنا ناي ابي نحنا 110 مليون سلا زغنا حجي باي زوي 110 مليون ايكونن دي ابي تغاغيو 110 مليون ناي تگراي مسو يلن حجي انا بعلي اقدي لي يلخو انت دليل 100 مليون كبل يخلي واتي بنشانغولون مسو يلن سيزيد 90 قال ملي مليون كبل على نوفمبر حجي خمس غيركا جونسايد فتسينكا حزب تفيقا قالت فيها كم افكا 110 مليون زبال نغير يلا بوحد است تيغراي مسو يلا تي حزب تيغراي نحنا حديقنا انا مسانا يزلو افتحي ابچقنا انا حزب ايرترا ابقالسنا حزب ايرترا يزلو حزب تيغراي سلازي مزانا يدرغ لغاس تقصن زلا احداوت ايتوبيا يلا حجينا بتا انا لايست ملسكا دحرزيات متص عقم سبنا بأري كاب إيتيبيا يخمتصم سي إيتيبيا حبيرنا إنا خنسر رح كبلي كابو دايركت أي قبروني تايخ قبر حاد ني إيتيبيا ما قرتز خول سلس وي ربع هاقر كأتي سوماليا قبلنا خئلي دوب سودان قبلنا خئلي سودان كوهن دينا يتقربونيا يمن ونا يتقربونيا زيان قبلنا خئلي مزيان كوين نانا خنسر رح قبلنا تمان باور قد بمولو كاب إيتيبيا يزمتص حبيرنا يزبلك حجي تايمالتي حبيرنا وعول غيرنا يزبال معنى دخلت هاجر سلازخونا وعول غيرنا يزبال تي اسياس حبيرنا زبلو انكو انتاي نا انتاي توناتو قنا ناتو سنتاي حبيرنا حجري خا منا اشترى قالت كون هاي كلام دو وفي ايكون ايكون معنى تو اسياس يلن زبلو كمز انا يلن زبلو يكون كاين غاغم انت مالتي تنصا يلن باصع يلن عسا يلن چو يلن ما يلن قال زبلنا تي يلن ارتراوي دحرتي يلن زلو بوليتيكاو املاها ختايو كنعزب زلنا نحنا مالتي ها مالت زخونا قالات كتقم كلو سي كمزن حنا سئلنا نو تصو يا عفنا زمتصلنا زي كونس كونيل كامل اختنا مها وي كلتا سلاسه ترغم زلو يتقم من مبالي براو حجي تا يلن مالت ابكتش حنا 10 شومتن ولا حنت خمس يلن تزاربنا نيرنا مفتحي كن حجي اتنا ايكونا محطرتن تنعا مسب حطرتن كابزا بتاريخن باماطصان سنه زنبرت ايتيوبيا امصينا مليئنا يلنا ازيا تاريخ تغير الفدراسيون ايزو ولا بطليان غزيون نولدنا ني ليبيا وسيدو مسودوهم اتي بيروقراسي زبالت مسريا بيتات زبلو نساتهم نمرشعو ايتيوبياو مصي مليئو نايغله غزي نايغله نايغله نتا بهاله اتي ايرتراو كابت ريغولار زخونه ناي دموز ناي منغس سراحتنيا وطيو عتق يخوي يتوق زيهم عبيت سبات يذكروا خوني امزي امزي عبيت خلك بعيد ما زي خونسي متحف زحاتمو متحف زنببو قله يذكروا امزي افدرشن ابناي طليان غيزين اتي ناي ارترا
ማን ፖወር ከመይሉ ጠፊኡ ናይ ኤርትራ ኢንተረስት ኮይ ነበረና ኣብ ሊብያ ፍና ናይ ኤርትራ ዝበሃል ናይ ህዝቢ ኢንተረስትስ ኣይነበረን። ሕጂ እንታይ ኢንተረስት እዩ ነርተ ኢልካ እቲ ናይ ኢትዮጵያ ዝነበረ ዝቕባበ ዝነበረ ዲፕሎማሲ ምስ ጥልያን ንባዕሉ ነቲ ባርያ ዝገበሮ ነቲ ኤርትራዊ ነቶም ብሓጎታት ናይ ባርያ ገይርዎ ሕጂ ናብኡ ክከዱ ከለዉ እቲ ዲፕሎማሲ ሒዙ ኤምባሲ ኮይኑ ዝኸይድ ግን ኢትዮጵያዊ ዝክትሕዞ ሕጂ ዘረዲቃኒ ስኻ ኣግላይ ጥራይካ ትኸውን ማለት እዩ። ክብራት ተኸታተልትና ውፍ ክሳብ ዝመፀና ሮቢ ወዲኸረን ሂሳ መብራህቶም ሄኒ ዓውት ስደተኛ ዋኢል ባይሮ ሚኒ ሓጎስ ሰናይት ኣስመላሽ ዘጋዊ ዳብልዩ ክብሮም ኪዳነ በረኸት ብሩም ሱፐር ስቲከርን ሱፐር ቻትን ብምዕዳግ ንቻነልና ዘለኩም ደገፍ ስለዝገለፅኩም ኣዝ የመስግን። ውፍ ይቀፅል። እታ ሶሪ ፍና እታ ገመድ ናይ ቻርጀራይ ኣይልገብኳን ፀኒሐ ሰራሐይ ፀንሐት ዝዕር ነረ ሕጂ እንታይ ኢና ክንርኢ ዘለና መስለካ ዋላ ምስ ቦታትና ንጥልያን ዲፕሎማሲ ኮይኑ ዝኸይድ ወይ ከምዚ ናይ ደሞዝ ዝኸፍል ዝከታተል መራሒ ኮይኑ ዝኸይድ ገለሲ ኢትዮጵያዊ እዩ ምስ ጥልያን ዝዋጋእ ይኹን ዋላ ንዓድዋ ድዩ ናብ ዝኾነ ማለት እዩ። ሕጂ ርኢኻ ሕጂ ከማያ ክትመፅእ ከይዲ ኮይዲ ኮይዱ እቲ ኢትዮጵያዊ ካብቲ ኩናትና ዝሓለ ክዝሕል እዩ መን እዩ ዘውዕዩ ሕጂ ደቂ ዓፋር ገለ ካብ ኤርትራ እንዳእተወ ኢሳያስ እዩ ዘውዕዮ ነቲ ኩናት። ሕጂ ናይ ዓሰብ ሰራሕተኛ ናይ ወደብ ተኸታታሊ ናይ ባፅዕ ሰራሕተኛ ኮይኑ ዝመፅእ ሕጂ መን እዩ ድሕሪ ቁሩብ ግዜ ሓሙሽተ ሽዱሽተ ዓመት ከምዚ ኢልና ተቐፂልና ኢትዮጵያዊ ዝመፅእ ናይ ፈደሪሽንናኣንውሒካልና ሓሙሽተ ሽዱሽተ ኣነ ከምኡ ስጋት ኒካ ትዕልል ሕጂ ድሕሪ እንቶም ወለድና እንታይ ገይሮሞ ንዓዲ ክምለሱ ምስ ደለዩ እዚ ኩሉ ተዋጊእና ገለ ድኣ እሞቶም ኣብ ማሕረስ ዝነበሩ ክንዕቁና እዮም እቶም ኣብ መጓሰ ዝነበሩ ክንዕቁና እዮም ገለ ምስ በሉ ፀፀዊዖም ቁመቶም እንዳርኣዩ ግዝፎም እንዳርኣዩ ገለ ሰርጌንቲ ትልንቲ ሽቁምባሽ ገለ እንዳሃቡ ሰይደሞም ማለት እዩ ንዓዶም ደገዝማቲ እወ ምስ መፁ ንዓዶም እዮም ተመሊሶም ነናገጠሮም ነናብገሎም ማለት ሕጂ ሃቡ ከማንቲ ሰርጌንቲ ገለ መለሲ ከምዚ ፀቕጢ መፍጠሪ ኣብ ውራይ ካብ ወንበር ሓፊ ኢሎም የተስኡ ካቶም ሓረስቶት ገለ ንኸም እዩ ዝጠቅም ነሩ እምበር ሰርጌንቲ ኮይንካ ዓዲ ካ እትካ ትመርሖ ሰብ እኮ የለን ግን ካብ በቕሊ ወሪዶም ኣብ በቕሊ ይሰቕሉካ ገለ እኹል ኢኖ ክረዲት እዩ ዘሎ ከድካ ከምዝነበርካ ምፍለጥ ብራዊ ሕጂ ኣብ ሕጊ ዋላ ካብ መገዲ ተመለሱ እውን ሮም ጥራሓ ከይድ ና ዓደይ ገሊሎም ሕጂ እሱ ክንድገማይ ንደልዮና ዝኾነ ኤርትራዊ ቫልዩ ዘለዎ ክኸውን ፕሮቶኮል ዘለዎ ክኸውን ኢንቨስቲ ዝገብር ክኸውን እዩ ሕጂ ንኣብነት ቲ ኣነ ዝሓልሙ ሕጂ ግን ዘሴም ኣብቲ ሽዑ እዋን ሓሲሩ ዝነበረ ናይ ኣባሓጎታትና ናይ ሂወት መስርሕ ኣብዞም መንእሰያት ኣብ ኤርትራ ዘለዉ ካ ከምኡ እዩ ዘሎ ኣብ ጎንደር ከይዱ ይመውት ኣብ ኦሮሞ ከይዱ ይኸይድ ኣብ ትግራይ ከይዱ ይመውት ኣብ ገለ ካ መኪና ፀዲፉ ይመውት ገለ ማለት እዩ። ሕጂ ርኢኻ ንዓኣቶም ዝመርሖም ደመወዝ ዝኸፍሎም ዶላር ዝኸፍሎም ነቶም ኣብ ጎንደር ዝመቱ ኢትዮጵያዊ ትሕዝ ኣለካር ኢትዮጵያዊ ዶላር ዝኸፍሎም እንትኦም ኣብ ጎንደር ዝመቱ ገለ ኤርትራውያን ማለት እዩ። ሕጂ ንሕና ካብቲ ፕሮፌሽንና ንወፅእ እቲ ናተይ ስጋኣት ንሱ እዩ ኣብ ኤርትራ ደቂ ዓዲ ከለና ካብቲ ስሩዕ ስራሕ ካብቲ ቢሮክራሲ ኢና ንወፅእ ሕጂ ንኣብነት ኣነ ንስኻን 15 ዓመት 20 ዓመት ተገርና ብዚ እቲ ኢትዮጵያዊ ኣብ ኤርትራ እዩ ዘሎ ከም ኣብ ኤርትራ ዘሎ ጌርካ ወሰሎ ጂኦግራፊካለ ኣብ ባፅዕ ሆቴል ንድሕሪ ከፊቱ ንሕና ካብዚ ንድሕሪ ተመሊስና ብዝኾነ ከይዝ ኣብኡ ናይ ፅሬት ክንሰርሕ ንኽእል ናብቲ ሆቴል ኣፍለጥን እዩ ኣይውረድ እየ ዝብለካ ግን ናይ ኢኮኖሚ መግዛእቲ ከጋጥም ይኽእል እዩ ምክንያቱ እቲ ጀነሬሽን ወፅኡ ስለ ዘሎ ኣብ ዓዱ ዘሎ ከዓ ወፍሪ ከይገብር ተኸልኪሉ ኣሎ ኤርትራውሲ ወፍሪ ክገብር ኣይክእልን እዩ ሕጂ ገንዘብ ኣውፅኡ ኢንቨስት ክገብር ኣይክእልን እዩ ሕጂ እንታይ እዩ ዝገብር ናይ ቁጠባ ፅግዕተኛ እዩ ናይ ትምህርቲ ፅግዕተኛ እዩ ናይ ስልጣን ፅግዕተኛ እዩ ርዳላ ሕጂ ከምዚ ፑቲን ንብሎ ፅሕና ሓድሽ ኤፍሬም ኣብ ኢትዮጵያ ከይዱ ኩናት ክመርሕ ከሎ ሲ ዓለም ለካዊ ጆኖሳይደር ዝብል ሽም ቀታሊ ዝብል ሽም ዓማፂ ዝብል ሽም ዘማቲ ዝብል ሽም ይወሃቦ ከም ዘሎ ኣይፈልጡን እዮም ኤርትራ ይንፅልዋ ከም ዘለዎ ኣይፈልጡን እዮም ኣይዕቅንዎን እዮም ምክንያቱ ከምዝብለካ ናሮ ማይንድድ እዩ ዘለዎም
ساتهم نتخونات على بذكعوه نتخونات على يوم زعكم حجي كيدنا خيدنا تا انترفيو نجام سياتا نزيا مهنا تخالق زي اختمتس اندي اتي مان بولز بحال كاب ايتيبيا اختمتس مهنا تفدرشم زي تقيري حجي معنا خا توتال خوط صنان تخويدهم اتي يومنا ايتيبيا من قد زيت اطو حزنو بوريوم حلفت زخونو عخا خساق يوخا من انتمالتي حجي أبزن تاينا خرر زلنا نحنا أقات أم كوينو مهنا نقول لهم نزارب ولنا مهنا البوليتيكا خا سقات المفتحين خا تزارب سقات المفتحين أبزي خباب ناي مفارق التشحن عصر شمونتن دي قالي أبت بارلمان إيتيبيا كفرم زغربة ورقت نيرو تنتيق يسو مهنا تون تعيوتي ناي فايف أغريمنت أوف إمارات عرب زبيل اتحاد انتاي زبلي ناي ايرترا هاغواف ايتوبيا ختملي ايزبل جزيره يا كليريا نزال انا لايس غبرا زبل بتاعي كليريا ناي ايرترا هاغواف ايتوبيا ختملي مولو نصانت كوهابا ايزبل اتحاد اسم معيشاس نزي فقادناي واه ابت بارلمان ايتوبيا غن اتي احادغز غبورو ناي حجه منغستي بهره بهره سبات زبل كفرو ميكلني قلطيف كم تيغراي زقدقت وي زنصل غليلهم زقمطو حبر بهراوي ملك عالو اي تودي انزل تحجه منغسنا ايتوبيا بايرتراز مز خمتنا يدرغ وي خمتنا هيلس لاس زنبر زوداو محدره مصيلو حدا سبطراي زفرمو يكون تم بهر بهر سبات نابتلو اولاوي كللات ناتوم ناوسدو يوم زفرمو زاراربو ناي غزار سم بايتولو تيوم كلنا ابو انقفات تفطيرو اتي فدرشن كونفدرشن زبل ايتوبياون حغوفنا ايتنا ايرترا ختمل زبل سممع اي تفرمن حجي لايو مزيا زمطال كازلو خزيا انتايات مصح حجي اشياس زي يلن حصره تصقالو زبلنا نابيا ختمص نابزي اخاب ايتوبيا اينا كنملو اوتا عقمسب تبل يطاطح يزلو مالتي انا تبعد زغبرو يطاطح يزلو حجي اشياس ولا حماق يكون ولا نهزب زي مرح يكون كن دايما سلكا كل غزي خم كستاهلو زلنا حنا حد مرحي كزارب كله تي قنقواتات وي تلهجا نا بوليتيكا كلاسينا خنطو زلنا نا بوليتيكا كلاس مسئتنا يو انتاي سنسيه بنا انتاي انفتيه بنا اوينا نمربرو حجي زخونة قال ناي سياسي خون ناي چانق ناي مانكي خون ناي قلي نا بوليتيكا وي مرمري ناخنو سدو زلنا تراز بحال قال كابتو مرحتي يلن معونا بوليتيكا قونق اوسيدنا انتاي يولد يخون صباح اينا كنري زلنا لوجيك كتم مسخره لو كامارس كم ترى قال حلفي بركان براو لوجيك حجي تا يلنتبل تا انترفيو نعم مفتاح لاخت مصيا تا تمص مفتاح ايتوبيا قال نغير يوبلن مالت حجي تناي سدتنياتات ناي غلز بحال هاغوافون بعالم زفطر وي اسياسون ايتوبيا نخت ملو اينت هاغوا فطيرو تي زمص سغات حجي نتي نتي بعالم زفطر وي هاغواف يا ختم لي ايتوبيا سمم معز بلو زلو منم سمم معي مدلين 30 عام صريحهم لي عرب عد عرب كيكا قالت سامعالو سايكون تاقف اوريد بعلاتهم صريحهم لي حجي وفرخ غبرو ون زموصون يرم وفرخ غبرسي عدهم بهيغوم اجي زي ارتاون تاعلو مسلكا كم محبرسب كم حبرتسب عدي فوتي اب عدو خصعل دلي اب عدو هلخلخ كبل دلي اب عدو نبرت كغبر دلي عدو مريت كقبر دالي كله ولا حريق وزوز أصعب عدو نبرة تقبر دالي قلت تقول لك ناتو انتاي مثلك تبع عدو زلو سرعة نتي ناي عدو فتوات وي نايتي إرترا وناشناليزم كم أنصار بوليس نايت سرعة قيري أغميتو حبيين حدا قنيان فلي اللي زلنا مست سرعة مفتاو عدو نحادة إرتراوي أنصار نايت بسلطان زلو بوليسي عدو قزا سرعة بسرائيل كوينو حجي نمنتاي دوزر غيريو فرسون تيلكا ناشناليزم نايت زيغا تقبالنت يبولن بتسلطان حيزول سرعه كردا انا زلو مالتي حجا انا اب دكلفاي خيده غزا خسرح ويا اب عد قيح خيده غزا خسرح نتي ابت عد زلو سرعه انصار بوليسو انصار محدرو ايه معناتو نسو تناتو محدر انت ازدليني نا ايكونومي دخوم كوينه نا تاي زبلو زون نبرت زي بلاي بغزا خراي دساقه بغبر دساقه بقطبا دساقه زيغا خون يزدلين ايكونوميكال كرايسيس فطيرو عطوم زيغاتات تنبركخت خون يزغبرتو بوليسي حجي
كمزي از فتره زول حقف من تاعي انت الكا ارتراو براود كوين اب عدو وفرخ يجبر اب جوبا خيدو اب قله خيدو اب قله خيدو اب رواندا خيدو ودب يبلو قله يبلو هاجرات خيدو وفرز جبر زول ارتراوي نت افدغه بحر زلو عدوسي انصار هبتام بوليس زلو سرعه سلطان سلاز حزي حد الدخوم حد مزمز بخلوت سرعه سلاز قومي حجي نحنا نحنا ابزي اخوي الناسي بقطر دغفتي بتنصلو بقال سعوديقنا يكون السرعه بوزيشن راح تعرفو زلكو حجي تبوتا يعرفو زل نمبر ولا توش تعد زلكو نيساس عخيلوي طفكم لو طرح صتا سلاز يرخبي وحسن سلاز يرخبي تيزبكن اخيلوس اغور رقمي تولو نيساس شعبي اغزو خوين تشو اغرمي زبلو اغزو خوين تكالات قرصوسات زيرو حساتنا يزبلو نزي عبد دقه خوينو ختف اغن اي تكال نعوز خوون وداباي سرحنا نعوز خوون وحسنتي سرحنا صتا اي سرحنا حجي اخكم زبلو كن غير رايينا حجي حدا سرعه حدا دقافي يزبلكو حجي بسرعه زي اشماتو ناب كاب كاب طعيشم ناب ناقفا ناب فرنلو ناب دندن ناب قلق ايوري كو زقاومن ناي امبر كم زعنا تغتيره يزلو خو تغتيره خو نزقاومن ناي نزه حسابي ونات اوريدنا يمنا خرتي نحنا دغفتنا ايت حزب خوينا ناشناليستس خوينا نتي بوتا حزنا ينا نحنا زقور زقال زلو اكل حجي كريديت يغبول كم توتال كبلكا خو نخصي ابتي دم بتقاومو زلو حزبي بمولو يا انا كريديت زبو معناتها مسلكه بدرجه قصري بدرجة مقلع بدرجة تشالنج مقبار بديه وين تسرع بديه وين نعمر راغص اب فيلدهوفن كنت 10 شعات زنبره بقطرون 47 اكل اي منغستي ناي ثلاثه معلتي كونفرنس حد نت بقال ميلان زوتس كونفرنس عامت مولو استدالولو افريشنا 40 ابتوش زنبره 400 خونو قول يمشي خونو قول تاعي زريك حجد مسلكه انت علامه حيز زلو عبد المتقاوم زلو ناي استراتيجي هاغوافالو تخكلي ناي بوليتيكال كوركتنس هاغوافالو تخكلي كم ماس موفمنت تخطيو خلخا كم حزبوا معبل كم حزبوا منقصاص كتريو خلخا كم كريديت الله منياتو تاي مزلكا السرعات كم تم ناي قدم مسافنتي يغبرو يزلو نت حزبي يغبر يزلو نت حزبي عدو خلاصي حرط اخفي لي زاتو جانني ارترا حرط اخفي لي ابصليم عداغا اتي كم نليبيا زوتص مالتي يا خاب السودان اللي بياخذ كيت كلخاص حرط اي خاتخفل غدله لي ايتبلني خا واغايت سامعني خا كتزربو مسل يبل كان قله نيرت راح تعطو خلخا خا ناي تعسا فورم تبهال الله غبن فصي ملكا خاتفر تدخل سكان كفلت ازلوسي كداعي غبن فصي ما قله الكخا منبارسي انكا وتي خاسي كن انا بعلي كداعي الك كوميت غيركا كوميت الكوان غاني تغبن فريم كا خاتملس حجر ايو انا نو حجز يوم دغفت انت دا يا قال نبع على مشكم الى نيروف من يا يا خبير ترى سلمت على وصيكي جلز بلا خمسي مخانه تسفل سي موصاكون جلز برت هو حجي او وقعتك زارب زنبرت هو بقى حجري خا معاه تملس انت الكاس 30 دولار تكفل تخليها بوفند مخفيتاني ترى من تخيت ملس مرياتو نا هاجر امنه زرقك تقدماي تدغف زبالي خريك ازلو اسمرى خوينسي ديغانا رايو بحرنا رايو هنصانا رايو صرغيانا رايو معي ابزخ تقاوم كتارغ خخبلن خلوكو ابس مرا خوين نكون خبلن يتصبه ابزادي بحالن ارغ زلنا ابزادي بحالن شيب زلنا تايفل تايفل اللي يالو حال دغاف اي كوبس ختمام ساي زلو ابزي خوين يبزخ تارغ خاز بلني جاي مفل اللي حجي ناتي كمان كريديت يالو وانا تصع ابعدي زلو حماقس نا غلصكو يارغ مالتي شالكا بقى انصار عمص نا تقالسكو غلس يارغ شيب مالتي كريديت يالو حجي كبنا عماصنا دغفكا عدخنا نطفا خخبت نبر مالتي حجي نسو فللي يقول لنا يتاغوال ناتاي فللي يقول مخنياتو كاب امريكا دي كاب كندا تملس انت الكايا طبقا غيرخت كتعكا ايتملس ساتوم تيوم ناشناليستينا زوبليوم كامون ناز غبوم نيرو كن ايخونن توبوتا ناتراي حنا كون نفسنا بعلنا تقاومتي لنا يا قال ما نبر حنا كو دغفتنا ايت حزبينا توم دغفت نبهال بدرجه حزبي بدرجه مسراتنا ارتراس نحنا ايناكو ساتوم تقاومتنا ايت حزبي على ديكتاتور مدقف مالك كنت حزب مقوام مالتي لوجيكالي يا انه حتى قال اسكان يركا هو ولا صحيفين ربع ارتكل درجه حجي احنا دقفت نايت حزبينا اليوم نتسرعه تدقفوا تقاومت نايت حزبيهم ولا بدرجه بروبوزالس هم غيرنا نقوم طوم زلنا كن نشي مناول
مقوام قال زي كونس نتهزبنا دقفنا إنا نقالس لنا كومو يخرق زلو مالتي حجيتي مسوم كومبير تقيرنا ولا حتي ولا حسادات قال يبلو خايم كوغن حدا دقفن تاي رخيب ما تحسلو كم تبقى داما يزبل خاسي بجري كانت اسمك سدد بقال بصحلي تواريدو زلو انتاي هامو تحسلو له انا خان الدايم يتقرش سيد دخل تخبابي خط اسمك زبلا لخو تاي ولا حد سغاب جري كان اللي خان تالو انا كمان حايش كاب جركان كغزب بتين بعد باش حسب صغابانا في اللي كانوا ميرو في كولال كيبل ناسي ثانك يو ثانك يو وحنا غلطت غلطت بعد صعد خيط كونير وانت بحري زبلودي انت قالدي شناتي ايري دي انت هاجري كاستما غروك بوب بلا يقول لي مكان تخاري وي بناي توريزم قال مال انت يا عدي زبلاسي كرك كرك صاغ بوب وي كم انجوي في غبراي بوب خاص له باختر بعد انا حناش نبل كتب لي تخيل اني خا اي افتح عدى ايتك فكاني انت اعطيك اخر هيك يا اخبرك وخلي براو هو مغنيته وانا خوين قال لكو وانا اجي نحل حدمكو هجراو قالوا لنا تبعاليم صاوع بزو ابزو ويست امريكا قالت لي يا امسي هجراو انسك تاكبو هجراو اسكي تنام حق شو مسدتني دغنا خا جيجا بوليس تدقفو زلو يوم نعنوات تدقفو زلو ماسين ندخنت تدقفو زلو يوم اجي تمتخاب ممكن هجراو متخاب تبعيلي صوع حجيت قوم ندحر قوم تشموسي او سمرايت متخاب قوم زغبونيرو حجيتهم اتيو هاغراوين زبلنا خاني طبقه قوصيرو من ارترا خي ملوسوس طبقه قوصيرو من زماغوتو حجي انتي نعوم كنوصوم كاب صوتاي لي خوم زلكا زلخو قوت نغيرنا كاب كواشم كاي دخا امريكا حتملساس كاب غبصي كتملس كمان سي ايتوبيا عشاني خاطر كاب لي ارترا او سلازيتي خالي تحطو خندمدما اتي ناي سدهنياتات نحنا تخن غبران خلك نغبرنا اكل قلسنا اي لعب حوالنا سي حلفنت نوصدينا تخن غبران خلك خن غبرينا معناتو سلف دينا نوصال بيتيشن دينا نغبر غنزب دينا نوصع عقم دي زلو كله غيرنا سي كنقالسينا معناتي تعاليسنا انت تحتات خا تي عالم لخوت تطابق سبع مسل زبل لا يبن تش سي ار زبل تمنغستي ايتوبيا زبل حجي رديت كبصحالهم دليسي منغستي ايتوبيا عاصيني زبل زلكو ين تش سي ار حجي زوم مقدف منغستي ايتوبيا يمك حت زغبوم نيرو ويا انا قله ملي خونكم زغبوم حجي زياتها خنغبران خل زياتها خناتهم كن كم زب تگراي غير كوصدو زحزني انا سيز بزلهم كوفي كابتي حزب زنبرو زلسي كمي غيرهم قال استفله هيوت كلهم تصبيهم زيوم مقدف دم ولا قال حجي تطابقت زمسلو زلوسي اتي حزب تگراي حضر زلو يا حضر انتيم ودهري حزب تگراي تعطي هليس بين ذات وردي قدامو ناومكم با صحي وي انا ما ماتشم نعم يا تي تزلنا هيوتي تايم ونزي ورحت خطو تصلي تخلي خزلنا هيوتي بزغره ما افتخر اي استراح نسكروا في يا اخلص ساعتنا ونا خدس لزخنا من على اشكال اي تر استنا ابزوري انا زي حاطير الا لك اسئله بروباغندا راه يقدر تراك غبرزو عزلو زت زاربو يوري خاون تولي هات عزبتنا نخري وقن اسك ابز غربو خفتني قال خفال نايتي لي بولنا ندير نسوق طقوسو جننت نحنا طقوس ورار اي تبعلني مثل راتنا ندير زخلو وقن مودتنا مندي لو من ما بوداون نوم كيعرف حمام جنن سغورم مبر اسق بولعو نوز بوم مرهنيت كيرخبه درهو خين القوه انقوي جميرهم أمينا يا أوفيس دا تجمّر عند متحونا تنزيهم أما كان معبل دو جربا غيري يوخات صندوق تنقفو واتيو زغل زوادقا ودي إرتراكو ما يسقحونا تسألي توادقا هقر حاوية باللاني ليو رساخت كئل ودي قولا ننا إرتراويان إرتراك نزاد خازب الواها بتاب دم ستقفلا سباها بتحلال هقر ولا دان وازاي ودقا حتى هقر مزغونا تكالا هقر بغلتنا قرترك فو عد زفريتو تصعدات اف سرناي ميس مودق معار كومن ما تسمن صغرا بوروتو زي تحسب احتلام قربو لهم كلهم ورارتو ديو ساعز من لس دما مشيت مشيت قاعات المرعات الزوزونيرا بزي كازي ندرغونياتاتو معال تاو سوان نغيران كقربو يقدروا تزازو بين فصام زحنغرت عدن تترخيبا ساعه رعن فسس الناس ادلو ازي زي بحال مقصعتي وردنا اخلي تسمن معارن حق
እዚ ትሪኦ ዘለካ ውፉይ ብዛዕባ ግራኝ ክዛረብ ትብዓት የብሎም ብዛዕባ መሳፍንቲ ትግራይ ክዛረብ ግን ኣፉ ይኸፍል እንጂ ነቲ ናይ ቀደም ዝነበረ ታሪክ እንዘይዛረቦ ዘሎ ግራኝ ዘንደዶ ገዳማት ዓድታት ገለ ክዛረበሎም ብዛዕባ ቱርኪ ዝገበረቶ ግብፂ ዝገበሮ ድርቡሽ ወላ ሓንቲ ብዛዕባ እዚታት ክዛረብ ግን ትብዓት የብሉን ነታ ፅልእ ናይ ትግራይ ግን የሳውር ኣሎ ኣድቢኻ ኣይ ቲንክ ሶ ትግርኛ እዮም ዝብልዋ ተዘይተጋጊ ሕዚ ኣነኖ እስከ ኣብ ዙርያ እዚ ዘለካ ትግጥሚ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ክብራ ተኸታተልቲ ናፍትናቶ ኣትኹም ካብታ ሓትንኦም ይናፍቁ ትብል ዝነበረት ናብ ሓማቶም ተቐይር ኣላ እስከ ውፍ ኣብ ዘለካ ርኢቶም ናይ ኣወል ክልተ ነገር ቅድሚ ናብቲ ውሽጢ ምእታውና ዋላ እዞም ተዓዘብቲ ክልተ ነገር ኢና ክንርኢ ዘለና ሓደ ንሕና ደስ ክብለና ኣለዎ ክንሕጎስ ኣለና ምክንያቱ ንፀላእትና ኣጀንዳ ክንህብ በቂዕና ኣለና ኩላና ኮንግራጁሌሽን ካባይሲ እንቋ ሓጎሰኩም ተቐበሉ እየ ዝብል ዘሎ ምክንያቱ ኣብዚ ዘካየድናዮ ቃልሲ ንፀላእትና ኣጀንዳ ሂብና ኣብቲ ንሕና ዝፈጠርናዮ ሰርክል ክንዲዚ ግዜ ኣጥፊኦም ይዛረቡ ኣለዉ ማለት እዩ ሓንቲ እዚኣ እያ ካልኣይ እቲ ትሕዝቶ ናይ ኣወል ድዩ ኢልካ ሓሰብ ትኩል ናይ ዘበነ መሳፍንቲ ናይ ራእስታት ናይ ሓይለይ ሓይልካ ገለ ዝነበረ ሲ ዝኩሉ ዛንታስ ኣወል ይፈጢርዎ ኢልካ ሓሰብ ኣይኮነ እዚ ብደረጃ ካድር ኣብ ናቕፋ ዝመሃርዎ በዓል ዘምህረት ዘዳልዎ ፕሮፖዛል እዩ እቲ መንእሰይ ኤርትራ ዝስራሓሉ ዘሎ ማሕበራዊ ምህንድስና እዩ ሶሻል ኢንጂነር ዝኮነ ሰብ ክፈልጦ ዘለዎ ኣወል ኢሉ እዩ እምበር ኣወል ሰሪሑ ክብል የብሉ ዝኮነ ሰብ ኣወል ባህላ እዩ ስለዚ ርኢካ ምሻሎ እዚኦም ኣዝማሪ ገለ ዝበሃሉ ዋጣ ገለ ዝሕዙ ምሻሎ እጂ እቲ ዋጣ ዋጣ እዩ ዝሃርማ እምበር ኮፍ ዝበለ ኣሎ ከምዝበል ዝብሎ ተቀበል ዝብሎ እቲ በዓል ዋጣ ባህላ እዩ እቲ በል ዝብሎ ዘሎ እዩ ዋና ሕጂ ብዚ መድረክ እዚ ኣወል በዓል ዋጣ እዩ ዘሎ ከምዝበል ዝብሎ ዘሎ ኣብ ውሽጢ እዩ ዘሎ ብድሕሪት እዩ ዘሎ ማለት እዩ ሕጂ እቲ ትሕዝቶ ሻቁሎት ወጥሪ እዩ እምበር ትሕዝቶ የብሉን ትሕዝቶ የብሉን ዌኣር ሞደርን ወርልድ ኣብ ምዕቡል ዓለም ኢና ዘለና ዘመነ መሳፍንቲ ዛንታና ኮይኑ ሲ ንዋግኣሉ ምክንያት የለን ተስፋ ቆርፅ ኣለዎ መጀመርታ ተስፋ ቆርፅ ኣለዎ ሕጂ እዚ ኣብ ናቕፋ ብሕቡእ ዝሰርሕሉ ማሕበራዊ ምህንድስና እቲ ዝሰርሕዎ መንእሰይ ኮንትሮል ገብርዎ ይከኣሉ ሕጂ ናብ ቃልዕ መፅኡ ሶሻል ሚድያ ሂቦም ቃልዕ ገይሮሞ ኦሬዲ ሉዘርስ እዮም ማለት እዩ ሉዘርስ ህዝቢ ከም ህዝቢ ሓውና ኣይኮነን ኢሎም ፓብሊክ ዝገበርዎ ተሳዒሮም እዮም ምክንያቱ ኣነ ፍሉይ ኣንግል እየ ዝርዮ ከምቲ ንሱ ዝብሎ መልሲ ኣይኮነን ኣነ መልሲ ዘለኒ ፍሉይ እዩ እቲ ናቲ ኣነ ዝምርምሮ ኣንግል ፍሉይ እዩ ሓደ ተቀዳመይቲ ኣጀንዳ ሕጂ ኣይኮነን ናብ ዘመነ መሳፍንቲ መሊስካ ንኤርትራዊ ኣብዚ ሕጂ እዋን መሊስካዮ እውን ብንስኻ ፀዋዕካዮ ፊስካ ኣብየታ ይብልኒ ቅበፁ እዩ ቅበፁ እዚ ብደረጃ መፅሓፍ ዝተሓትመ ናይ በዓል ኣሕፈሮም ተወልደ ማሕበራዊ ምህንድስና እዩ እቲ መንእሰይ ካብ ኮሌጃት ናይ ኤርትራ ምስ ወሰድዎ ካልእ ዝመሃሮ ነገር የብሉ እቲ ናይ ሳሕል ኣሰልሽዎም ስምዑ ገዲፎም ሕጂ ዘመናዊ ናይ ኩናት ዞባ እዮም ዝሰርሑ ዘለዎ እቲ ከባቢ ዝኾነ ኤርትራዊ ልቢ ክገብር ኣለዎ ንሕወሓት ክፀሊ ይኽእል እዩ ክቃወሞም ይኽእል እዩ ካብ ንሕወሓት ምጥፋእ ግን ንኤርትራዊ ዝእወጀሉ ዘሎ ናይ ጥፍኣት መዘዝ ሕጂ እንታይ ና ንርኢ ዘለና ምስለካ እቲ ናይ ብሓቂ ኤርትራዊ ብፍላይ እቲ ትግርኛ ክዝተውዕሎ ዘለዎ ትግርኛ ክብል ከሉ ከዓ ብፖለቲካ ብገለ ይኮነ ግን ሕሙነቱ ዝንቀፍ ዘሎ ትግርኛ እዩ ሕሙነቱ ክብለካ ከሎ ክዚ መውስቡ
ናይ ናብራ ዶብ ተገይሩሉ ሲ ናይ መውስቦ ዶብ ከዓ ይግበረሉ ብሻዕብያ ብኣወል ኣይኮነ ኣወል ግደፎ ማሰኛ ካሊእ ይግደፎ። ስለዚ እንታይ እዩ ዝመፅእ ዘሎ ሕጂ ብዙ ኣዲኦም ገዲፎም ሓማቶም ይናፍቕዎ ድሕሪ ቃል ኪዳን ኣባና ኣዴኻን ሓማትካን መዓር እየን ምናልባት ኣወል ብዘይ ሓማት ነዊሕ ገይሩ ክኸውን ይኽእል እዩ። ስለዚ ኣይርድኦን ሕጂ ቀረባ ኣይተመርአ ሓቂካ ኣላ እወ እንታይ እዋኑ ክፈልጦ ምክንያቱ ሓሙ ክኾነሉ ዝግብኦ ግዜ ስቁኢሉ ይሕሊፍዎ። ሕጂ ንሕና ኣዴኻን ሓማትካን ድሕሪ ቃል ኪዳን ክልትአን ኣዴኻ እየን ንዓይ ሕጂ ኣደ ሰበይተይን ኣደይን ማዕረ እየን ብሓንሳብ እየ ዝኣልየን ብሓንሳብ እየ ዝርእየን ብሓንሳብ እየ ዝሕጎሰለን ብሓንሳብ እየ ዝሓዝነለን ከምኡ መናብሮና ንሕና ግን እቲ ዝጥመር ዘሎ ገመድ እንታይ እዩ ኢና ክንርኢ ዘለና ዝጥመር ዘሎ ገመድ ፖለቲካ ዘይስ ፖለቲካዊ ሓሳብ ኣምፂኦም ቻለንጅ ዘይገብሩ እዚ ሞደርን ወርልድ ኣብዚ ሲ መሳርሕቲ ኣሎ ሓንቲ ኣብነት ክበካ ንሰሙን እንተተምሃርሉ ኣዲኡ ኣርጀንቲና እያ ኣቦኡ ከዓ ሆላንዳዊ ኣብ ስራሕ እዮም ተላለዮም ኣብ ስራሕና ስ ዝኸበረ ሰብ እዩ ተዓዊትልካ ቫካንሲ ንኣርጀንቲና ትኸይድ ዝመፅሎዓለምልካ ተሕልፎ ካልእ ዓለም ትርኢ ዩኣር ደብል ቡለድ እብልዎ ይሕጎስ ገለ ረዲካ ኣይፋለጥን እዮም ኣርጀንቲና ንሆላንድን ግን ራዮ እቲ ሞደርን ኤጅ ዝብለካ ዘለኹ ኤርትራ ከምኡ ክሓስብ እየ ዝደልዩ ኣነ ናብ ፅበት እዮም ዝመልሱና ዘሎ ናብ ፅበት መውስቦ ምፍቃድ ገለ ምሕታት ገለ ምክልካል ናበይ እዮም ዝመልሱና ዘሎ መስለካ ናብቲ ዘይምዕቡል ክፍለ ዘመን እዮም ዝመልሱና ዘሎ ኣብዚ ክንፍንፅጎም እዩ ዘለና እምብኢና ክንብሎም ዘለና ሕጂ ሪኢካ መሳርሒ ደብል ብለድ እዮም ዝብልዎ ክልተ ድዮም ዘለዎ በቃ ተዓዊትልካ ኣኮታትካ ኣርጀንቲናውያን ሓቦታትካ ሆላንዳውያን ካንስን ኣብኡ ትኸይድ ኣብኡ ክትነብር ተደሊካ ፓስፖርት ህቡካ ገለ እዮም ዝብልዎ ብከምዚ ይርእይዎ ተሓርኣነ ንዓድና ክምለስ ከለኹ ሓዝን ኤርትራዊ ከዓ ናብ ትግራዊት እንድሕር ተመርዒስ ናብ ኢትዮጵያ እንድሕር ተመርዒስ ዲቃላ ይበሃል ዲቃላ በቃ ትዝዓበይ መክሰስኡስ ደቃላይ ሕጂ ሓንቲ ሓደገኛ ናሓማት መጀመርታ ነዚኦም ኤርትራውያን ተጋሩ ተመርዒም ዝወልድዎም ዘለዉ ቆልዑ እዩ ትደም ዝተርፍ ዘሎ ናይ ናብራ ስግኣት ዝተርፍ ዘሎ ነቲ ንፈርዮ ዘለና መፍረይ ተርዲሃ ነቲያ መፃኢት ንሃንፆም ዘለና ጀነሬሽን ንሳያ እዚኣ እታ ፀገም ትመፅእ ዘላ ሕጂ ናበይ ይመልሱና ኣሎ ናብቲ ፀቢብ ኣተሓሳስቦም እዮም ዝመልሱና ዘሎ መጀመርታ ንደርጊ ምስኣለ እዩ እቲ ትራንዚሽን ዝበሃል እሳቶም ጥራይ ዝሓልፍሉ ቢንቶ ሃኒፆ ነቲ ህዝቢ ኤርትራ ናብታ ቢንቶ መስገሪታ የስቀልዎ ነንታይ መስለት ደርጊ ምስኣለ ይዎ እቲ ንሳቶም ዝሰገርሉ ቢንቶ ሰይሮም እዮም እቲ ህዝቢ ሕጂ ልክዕ ከምቲ ደርጊ ዝነብረሉ ዝነበረ ናብራ እዩ ዘሎ እሳቶም ግን ሃብታማት እዮም ደቂ ፊሊጶስ ብዘይ ፓስፖርት እዮም ኡጋንዳ ዝኸዱ ኣንጎላ ዝኸዱ ደቡብ ሱዳን ዝኸዱ ደቂ ኢሳያስ ከምኡ ደቂ ብርሃካሳ ከምኡ እሳቶም ምስ ደቀም እዮም እቲ ቢንቶ ሰጊሮሞ እምበር ንሕና ኣብቲ ደርጊ ነብረሉ ዝነበርና ሰዓት ኢና ዘለና ብዝኸፍአ መልክዑ ሕጂ እንታይ ክብለካ ደልየ እሳቶም ናብ ድላዮም እዮም ዝዋሰቡ ንዓናዮም ናይ መውሱ ወርድላዮን ዝገብሩልና ዘለዎ እየ ክብል ደልየ ዘምፃኽዋ ካብኡ ዘመነ መሳፍንቲ እንዳበለ ነዚኣ ኣብ 18 ተስዓ ውዕላት መግዛእቲ ዝተኸተየት ሃገር እሞ ናይ ሃገር መልክዕ ዝሓዘት ንዓ ዩ ናብ ዘመነ መሳፍንቲ ዘምፅእ ዘሎ እዚ ለካ ነይረ ሓደ ሊንጎ ዝበሃል ኣሎ ተጋዳላይ ሲ ንራእሲ ወልደ ሚካኤል ኣምፂኡ ራእሲ ኣሉላ ገለ ከም ዝጠለምዎም እዩ ዝገልፅ ነቲያ ናይ ደጊያት ባህታ ሓጎስ ትግራይ ስድራ ቤቶም ዝኣለ ኢሎምሞ ዘድሓንዎም ግን ኣይገልፃን እዩ እጂ ኣይሰምዓኩምን እዩ ትመንእሰ እየ ዝብል ዘሎ ኮነ ኣወልሲ ዋላ ኣብ መዓልቲ 8 ሰዓት ከምዚ ዓይነት ዛንታ ከምፅ ይኽእል እዩ ከምዛ ናይ ሩስያ ዝገልፀልካ ዝነበርኩ ዓንተ ህዝቢ ዩኩሬንሲ ናብ ወስት ብምዕባለ እዩ ኸይዱ ዘሎ ብረብሓ ብቁጠባ ብቴክኖሎጂ እዩ ኸይዱ ዘሎ ገዲፉኩም እዩ ሕጂ ነዚኦም ካ እንታይ ኢና ንብሎም ዘለና እቲ መንእሰይ ገዲፉኩም እዩ ናይ ኣተሓሳስባ ምዕባለ ገይሩ እዩ ሕጂ ምሳኹም የለን ትግራዋይ ፀላኢካ ኢልካዮ ገለ ፀላኢካ ኢልካዮ ኣይትመርዖ ኢልካዮ ሲ መሊሱ ይኹምርዖ
መሊሲ ማዓት መርዓታት ክገብር እንታይ ይመስለከ ነቲ ህዝቢ ቶም ዲክታቶራት ወላቲ በዓለም ዝገበሩ ወይም ዝክልክልዎ ሕጂ ወደ ብርሃ ካሳኮ ትግራዊት እንተፈትዩ ዝክልክሎ ሰብ የብሉን ክነግረካ ተሕጊ ምልከቶን እንዲ ካለ ዘውፅዎ ዘለዎ ሕጊ ኮይክልክሎ ዩ ዋል ቻርሊ ሓደ ትዋይ ንድሕርፈት እያ ዝክልክላ የለን ትሕጊ ንዓ ይምልከታኒ ንቶም ደቂ ዓኸ ክቃተሉ ምእንቲ ስጋኣት ዘለዎም ቆልዑ ምእንቲ ክውለዱ ንዕኡ ዝምልከት ኣይኩም ሕጂ ንሕናሲ ሓደ ቦርደር ኢና ክንፈጥር ዘለና ምስኦም ናይ ኣተሓሳስባ ቦርደር ማለት እዩ እቲ መንእሰይ ሲ ኣወል ጅግና ገለ ይብሉ እዮም ሓደ በዓል ዋጣ ይንሱ ባህላ እዩ ጅግና ማ ጅግና ዘብል ነገር የብሉ ባህላ እዩ እቲ ፕሮፖዛል ይወሃቦ እዩ ዘሎ ናይ ምባል ክእሊ ስለ ዘለዎ እዩ ሕጂ እቲ ካልእ እቲ ደም ምፍሳስ ናይ መሳፍንቲ ናይ ሓይለይ ሓይልኻ ናይ ውረር ተዋረር እቶም መሳፍንቲ እኮ ይቃተሉ ነሮም ይዋሰቡ ከዓ ነሮም ዝጂ ዝክልክሎ ዘሎ መውስቡ ኣወል ማለት እየ ክተሓየሉ ከሎ ሓይሎም ከረጋግፁ ይዋረሩ ነይሮም ሰላም ገብሩ ከለዉ ከዓ መውስቦ ይገብሩ ነሮም ኣይፈልጦን እዩ ንሱ እቶም ዝበልዎ ይፈልጡ እዮም ንሱ ግን ኣይነገርዎን እዚኣ ኣይነገርዎን ንሕና ግን ኩሉ ግዜ ቅድሚ ፀላእትና ክንከይድ ክንክእል ኣለና ማይንድሰት ደረጃ እዚ ናትን ኣጀንዳ እ ዛኣነ ንሳን ክንብሎ ንውዕል ኮ እዩ ትግራይ ሲ ፀላእትና ዘይኮኑ ኣሕዋትና እዮም ካብዚ ኮዮም ዝወስድዎ ስለምንታይ ኣነ ኮንጉራ ኢለኩም ኣብዚ ግዜ እዚ ንበዓል ኣወል ከምዚ ዓይነት ከምፁ ዘገደደ ምክንያት እኮ ስግኣት ኮይና ስለ ዘለና ዝሰርሕዎ ናይ ፅልኢ ዶብ ስለዝፈረሰ እኳ እዩ ከምቲ ቀደም ሰሰሚዕናዮም ህዋ ሓቁኹም እናበልና ኣንፃር ትግራይ ተንኸውን እኮ ኣወል ስራሕ ሲኢኑ ዚ መድረክ እዚ ክመፅእ ኣይመፅን እዩ ኮዱ እያ ሕጂ መፅያ ከዱ ሕጂ እቲ ኣሎ ኢሎም ዝፅበይዎ ዝነበሩ ፅልኢ ገዲፎም ከይዱ ፈሪሱ ከይተረድኦም ስ ሕጂ እው ሕጂ ፅልኢ እስትራቴጂ እንተጌርካ ኩሉ ግዜ ኣይትዕወትን ኢኻ ረብሓ ኢኻ እስትራቴጂ ትገብር ንምንታይ እዮም ከም በዓል እስያ ዝበሉ ሕጂ ዝተፈንፈኑ ኢዞሌትድ ዝኾኑ ኣብ ዓለም ፅልኢ እስትራቴጂ ስለዝገብርዎ ንሕና ሕጂ ንግደፍ ንፀሎ ኢና ስ ኢሉ ንሱ ቴክኒካል እዩ ከም ንፀልኦ ሎጂክ እዩ ግን ንፀልኦ ዘለና ሲ ነዊሕ ስለዘይኮነ ቀጢን ስለዝኮነ ገለ ኣይኮነን ወይ ካልእ ዓለት ስለዘለዎ ኣይኮነን ረብሓ ስለዘይብልና እዩ ረብሓና ስለዘይረጋገፅ እዩ ንቃልሶ ዘለና እምበር እስያስ እኮ እቲ ዓዲዩ ክመርሕ ይግብኦ ሻዕብያ ክመርሑ ድሕር ደልዮም ክመርሑ ይግብኦም መሰላለዎም ደቂ ተዓዲዮም ኣቦታትና እዮም ኣነ ዘይተረዳእት ንወፍቶይ ንተጋር ንምጥቃዕ እንተገይሩ እቶም ሓለፍቲ እንታይ ዶም ተማያታቱ ሽታት ኣይዝክሩ እዮም ክዛረቡ ከሉ ትግራዋይ ኣዚ ኣብ ኤርትራ ከምዘይምልከቶ ኤርትራ ቅድስቲ ሃገር ዶ ብላብላ ዶ ገለ እዩ ዘሎ ብትውልድ ድሕር መፂናስ ኩሎም ኣብቲ ኣልዓሊ ዘለዉ ሶም እዮም ትክክል ኢኻ ንዕኦም ኣብ ግምት ከየ ተኻሪኻ ትዛረብ ክትዛረብ ከለካ ወይ ዝኾነ ግጥሚ ድዩ ከምዝገብሮ ዘሎ የእውን ድሕር ሃልዩ ሲ ኣነ ኩሉ ግዜ ሳ ጥራይ ትመፀኒ ወላ ደገስእታ ፅልኢ ሕጂ እታ ፅልኢ ምስ ንቁሕ ምስ ምንቃሕ ሕብረተሰብ በይና እያ 30 ዓመት ዝሰርሑላ ፅልኢ በይና ተሪፋ ርዳእ ንካፍና ኣብ ፊልሚ ኣብ ደርፊ ኣብ ገለ እናእተው ዝሰርሑዋ በይና ተሪፋ እቲ ሕብረተሰብ ክምዕብል ከሎ ፅልኢ ዝበሃል ነገር በይኑ እዩ ዝተርፍ ናይ በዓል ናይ ጀርመን ናይ ሆላንድ ሂስትሪ እንተሪኢካዮ ኮ ፅቡቅ ኣይኮነን ኣብዚ እናቶም ላይብረሪ ኣቲኻ ንድሕርን ቢብካ ኣብዚ መዘከርታ ዘለዎ ርእሶም ተቆረፀ ከይተረፈ ኣሎ ቤተ መዘክራት ግን ሕጂ እቶም ህዝቢ ምስ ማዕበሉ ምስ ነቑሑ ጀርመን ብዘይካ ሆላንድ ሆላንድ ብዘይካ ጀርመን ክትነብር ኣይትኽእልናብ ሆላንድ ትምፃእ ጀርመን ንባዕላ ጀርመን ንባዕላ እያ ሕጂ እቲ ህዝቢ ናብ ረብሓ ፖለቲካ ብረብሓ ፖለቲካ ብዕዳጋ ፖለቲካ ብጥዑም ናብራ ሃለካ በቃ በዚ ጥዑም ናበላዕካ እንዳሰተኻ ብኡ ምስ ዓቆኖት ሕብረተሰብ በይንካ እዩ ዝገድፈካ ፅልእናት እዛ ኣብ ሩስያ ትግበር ዘላ ዝበልናይ ዩክሬን ንሳ ኳ ምፅልካ ዩክሬን ዝግደፉና ወስቲ ከይድና ብሓደ ፓስፖርት ብ8 ሃገር ክንበፅሕ ኢና ብሓንቲ ትሬድ ቆራሪፅና ኣብ 9 ሃገራት ክንከይድና ነፃ ፍላይ ክንገብር ኢና ኣብ ራሽያስ እንታይ ኢና ክንገብር 9 እገዳ ዘለኩም ሓቆም ሕጂ እቲ ሕብረተሰብ ምስ ማዕበለ ፅልኢ በይኑ እዩ ዝተርፍ ንሻዕብያ እዚኣ ኣጋጢማቶ ሲምፕል ነዚ ኩላ ክንዘረባ ዘምሰና
تقليل قاعد رياح الله خا وفر جيروم سلاح جيروم جنزب أفسيسهم إيليت جيروم لوبيست قصيروم نتقرأي زشة أنواع نتقرأي زنت أنواع أي سرعتهم جت ولا ركوا بتتعمو متأخر تأخر خيبوسي سلد حق زالو تير تروحجي سلد إكب ولا نعقب ما حبرت اللي عسي كتر موزس نتقرأي يقرص نعقب ما حبر ولا تحت نعدي ما حبرت له نقله نبي تخسيان ما حبرت له سي حجز ولا قد ما جوك زاري ما اللي راو في تطوي قلنا نادي قال زباله بده رئيس ماتو عطوا سو اتي اتا قال بو ما وي غبرته اليوم سي تسعرهم كم زل خاي زري عزم قداي تقراي است قبر حجز حواتنا يوم سلف ما حدا موطع حجقا زناي مرعدنا قال يري لو ما تصم تخاف تقراي كان ارتران دخانا عها جن إيرام إيبام يوم كم تطبلو زلقة نهري كابو أموره أو شيء أنا نتصلي أمور عادي أركنة دي خاز واسب دي حواتي دي قبلهم سلف دي بسوم كوات بسوم دي خس أسا عبوي لهم دي خيتسي عليه يوم لو تزقل كلام نزنا برا حجي معي ولا بحقو خاسي قتل لي رد بلنو في بحقوي يراسو قداي عبت زمنو قتل لي رخون حجي تاتسلي سلاز غرفة تاتسلي ما سافنت دو دين افريت بلوزال خاليوي اي فولتوني انا قد افندس ابا حقوها بلا نب دايركت بس كوستو كي قاتل نيرت الكانس وهي مو ابا حقو اي قاتل تنبر انا خي خطصلا لني سابيه تحتو انسو كنو كتخونيو كنت قطصلا لكا نعوم كتن بر ساخت نبر اي كولا نعوم كتن برو كنت قطصلا لكا جنكب زمان لها اوفوي اتسابك اتعوم نابرا فليت او من بارتاي مالت مخانو هيوتن تايا كم سلسة فلتا قاعدي عشان كايدا أنا مسافر تس نايا بوي تلا خبر أي كتلا أنا أنا بقبل لا تترف يا زمن هو حجي كل ولا أنت هذي مسلكا حد حد جزي زمان سنة جرا له تي ملك عنا عوت جوجل ملك عنا عوت عنه لكامي خ عوت ولا له حتى مسلكا ارتفع زبوز حجي ثم دقفت يا زملك هذا لقو شعبي هسي ويهقدر في ممهري يقولنا نعم انتهي ممهري مالهات ممهركو سحاسي زيت موتولو ديت ساقيولو ديت عانوولو ميركالو توتسيكو نحن شعابيا اكونات ايتوبيا اتيومسي اكوناتكو حابيركا اخات موت تايت عاوت بحال زلو ويدك خاسل زي موتو ديو دك خاسل زي موتو ديو وفي حاسم ادام زي اكو منت مالي نحن نزارب زلنا بزعبا بزعبا إيرترانت غرايني بزعبا أورانجاي كنا نزارب زلنا وفيك تحطو تدليخها أبنا يقولكم مسنجر كتحطو تدليخها أبز حجي كحط سب كحطي لكم كنا مسيئ زلنا أنا حطي لهم مسيئ زلنا خو سوري أدم أتصل وفي ها أوكي نحن تقدم يقولون قال جزء جبر كالي هو يري على خطا كومنتس كل عمل هو مو مزار استنا أي كيدني ولا يخيد الكات حسب كايون لا يحطون ملسم قدامي كورن أبتار استنان خي سوري وفي قولي أوكي هرا سانات كأ هذا مي إلينات كأ أنا إذا تزارم قاب قرب بس مين تز أطيري أني تي تحت كومنت أنا أطيري الله هو بزيح أنت كومنت صغيرة حلفات صانيها ما قن بزيح إن خمس زيرة أبو خي مصلي لازم نسأل زمان أوكي thank you حجي انتهيو تها أبس مرة خونا تقص قص زلا نز أم مودرن إيج زلوا من إسي أي تبقى عنها تازمت أخو مالك عليك كاسي ما عارية باللان يعني نقوله بزلنا أول سعيد زمت أخايا لك عليك كاس ما عارية باللان بكا ما استجس ما عارية باللان كحي خاز من سيلن ما عارا ميتي ودي قاعة طبعا ما قلت سي تازيع هو ما عارا زو ودأتيا ما هياتو تسب نسخة تاي لك حان تخط عزاز لك نحنا تسألي أخن لوت أخونا نك على سلنا تسألي أخن سعر نحنا نحبرة سمان أخن لوت حجي خالد سحب سرعات كلوت قالو سرعات كغير قالو يزم اي غير من السم بقى فليتو يتناتو استراتيجي السرعات كن علينا نقال زلنا احنا خا كلوت بدرجه نقح بدرجه فلطو بدرجه نباب بدرجه تولرانس بتصاورنت معناته كن قير يعني كن ما حد قال كان يركات لوت انا زي كونس نوعي براو حجي كيدنا خيدنا كن اذا كقصلي جونا عرخ رخي كان خايت بلني اول يعرفني حجي من ياتم رؤسهم خيبنا يمنا رؤسهم قدم بخبابي يمنا نحلف نرنا دارقاناتاتهم أجندة
كومينا نقبر نيرنا هجي الرؤوسه من ارخيبنا حدا ما راح يزبل كاروسو تترخيبو اكم ستاتيز ودق هجي زي نايت اومتي كليب مقبار نتا اومتي افلطو محب بتا اومتي حدنا يوتيوب شانل كفيتكا تشالنج مقبار اكمو اي بصحنيو نيرم زيو هجي انت نابي ماصيم زلو مسلكا ناتي سكرين نايت حدا سئلي نايت حدا غير اندا غبرو نا قنابرو يجلصونا مالك هجي انت يازي مسلكا بقى نكاتاتلكم علينا يازي وريكم علينا هجي قدم اجندا زهونا زنبرو نحنا اجندا نهو مالنا هجي شلون هنا نفسنا كريديت كنبالنا حواتي انت زينبل اول سئلي حواتي زبل كان نقفه بروبوزال حزي مثلا تزينو واسب نتصل سعيرنا حماتهم زنافقوا قال ملتات هاي مبلا مسافين تي مثلا حمات كم زلا سافلو طي هبالو هو مخنياتو تاتصلي ناتاتهم اكو دق اند حري وليدكا كنت سبر يا زلا مخنياتو تي اب ايرتراز نبر كوزي مسارحتي مشام تيلكا خاب ارجنتينا خاب هولندا نزولد دبل بلد يو بقى ارجنتينا تخي تملسي هاتكم ندولو تو مسارحتنا ارجنتينا تخي نخي بعون تاوي زره كم قلت له سيكون كم بلتشا زره كم بلتشا انا خاطي محواتنا خو حاسب يزدلي كم بلتشا مش تقرا واي ولا مين في اللي راي عقابه قال سي زبال زنبره كم نيجاتيف واتسي سي كم علوتا زيكون خرا زلو كم بلتشا كم بوزيتيف كم يا كلت عد كلت عد له كلت هاجر له كمون كنت عايش وفي انا نبعليكم من ده هجي ابوين عندي كم حدا عندي تزغون نيرو ساترا عندي كالز فوت حبره تسب وي بهلدي جيوغراف ديو لمدي غلدي يلن انا هجي كم اكلو غزاي كم عن سبان سلازولت بقى اب اكلو غزاي زله بلچاتات ناتي اب عن سبا زله بلچاتات ناتي تخدل صافا اكلو غزاي ترى نحن كان اكلو غزاي ترى خاطر مي مي بسبيتا وي بغلي خا دكان زله بلچاتات شوف روحك يكون ناوي هجي اب كونكشن كان صفوحي اب كله سخاسيت ولا لا حرا عينت حبره تسب قبيله قال زي بلنا نكون نبر كابونا وخالو كاب حنت سغنت 10 سغنت تخيت كا زياره صفحات الله قبيله ترك الحجيت كنقير عندنا دلنا تمود مخنياتو دقالا يزبال كاب كل تزولد وي كاب تغرا يزولد قال ولا دم بتقاومنا نبعلو متئممانوسي بتغارو يزعقن نيرو حدنيا با اب دبز بلا كوينا نيرنا بقى حدا سبسي ينفع مو يخيتر يطر بروفايل سرح قال يا زي تؤمن هو مهنياتو عدي تقراويتي ابوها ناي دكتور دانيال امسي الكاني راح رجزينا جنيبا بروبوزال حيزو مريحنا تصبق برزنتشن قيرو قال حري باك ابو يتبعوي ايلوم نزي بزوح زخد كامبين اكوم درجه سلاز نبرت سب اغرو صحب جمير مالك على ما كان دحر عويتو وس انت عايز قدس كان اي ولدو تعالى ما كان جنيبا يا خالي اخكايو غير وارد صح حساب تقبل صح سيبل هذه تنكاس مسخات حت مسو زرخه يلا ثاني جنيبا ما عندي تزاريب مالو ديرنا انا خمس كاب كابيو ورقت من مسخره من صدخيميل كايو حدي سيكو نترام خان كان كتب مسخرسي كمزي اي هداوار مخانم كان مسخرو انا زل نتبلچ اخدل يوم زي يوم لك ازلو حاجي متاكل ارتران مخانم كفلت زي كونس بلچاتنا اي هود دم كم زلوم كم مسخرو زي عبي سنت باباوا نا امريكا قال اب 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 زي اتو تشويه بلومن حمشه بو حقوي كمزي قال لنا بقول يوم زخرو اتناتنا بقى خاب تقراي كتفله تقراوي نخيت بحال لانه حجي زبلت صغيرنا تزبلت صغيرنا انا همصينا حجي سب تگراوي اب تگراي زلو تگراوي ولق سب گله زي كون خنبلوت تو زلو بلچا تي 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 او زلو
سلطاني توزل تاريخ توزل زيامه توزل كل نجر سي أكلنات كايو أوس سخ قلت قلص سخاوت قلت إخا كبهالالو تبت سحنت بهالالو حجي يوم بعد أمس تلفين قلز اللو أيهود تاريخا يوم حجي كساب حجي يوم بيرون ورقتين حيزهم ولدوا تقصرون أبزي فحز بلد أوروبا أخي هلو ناتهم أب حمشاي أب شارشاي ما تيجي شعو وا يا سالم ناتك يكود ما عليه يوصل حنا او جي او او زنبري خوم زبلو ترديكا ولا امريكا خيدو ندي عامت زغبر ايهود جلس قرص ندخفل لاسرائيل مع دهاس قرص كفل مناتو ولا حنتي حنتي ترفكا انا بو ابزي ندا نبركو غبري يزخفل زلوخون اسرائيل سخا امريكا لخا هولندا لخا غبري خفل بقى وما بحمشاي ولدو دي وا عدخا تتقامنا تلكا بقى بحمشاي ولدو بقى فوقفيغو غلغيرو نتا ورقتي اتو مالتي اجي እቲ አብ እስራኤል ዘሎ ብልጫታት ኸተኡምኑ ነተሰብ መጀመር ትቡ ዘሎ ዓለም ለኻው መለክዕ ዘሎ ጸጋታት ሕጂ ሓደ ኤርትራው ኮ ማርያም አስመራ አቂቡሲ ማርያም አክሱም ከፍርስ ኮሎ ሕሰቦ ርእሱ ክንደይ ፈሪስሎ ሕደ አብ ኤርትራ ዘሎ ሙስሊም መስጊድ ጃማዕ አቂቡ በስመራ መስጊድ ሰሓባ ከፍርስ ኮሎ ዝባ መስጊድ ናይ ነጃሲ ከፍርስ ኮሎ ኮ ሕሰቦ እምሩኡ ክንደይ ፈሪስሎ ያ አኩል ቲኮ ይጽዋ አንሱ በደረጃ ዓለም ለኸ ይዝብለካ ያ በደረጃ ማርያም ጋር አንቲ አታ ማርያም አብክልቲ ይዘላ ማርያም አክሱም ዘላ ማርያም አስመራ ዘላ ነቲ አፍሪሱስ ነቲ አኸመስግና ይክልኒ ነቲ አፍሪሱስ ነቲ አክልምና ይክልኒ ረዲካ ስልጣነ የለን ሐደ ነጃሽ በሃል መስጊድ አፍሪሱ መጽዮ አብውቅሮ አበስመራ መስጊድ ጃማዕ ኾይኑሲ ነአላህ ክልምና ይክልኒ ያ አርቲ አፍሪሱ ወይ ደረጃን ስለዚህ በደረጃ ስልጣኔ በደረጃ ተበጻህነት ከንሐስብ አለን ስነ ልቦና ቋይት ባላን ሆቦ ክብሪ ነው ተቦታ ዘሰይም ክብሩ ነው ሆቦ ተራፈና በዚህ ገደስ አበና ጂኦግራፊ አለ ተቦ ብሮና ዘሎ ክብር ሐደይ በተክርስቲያን አቦላንድ ያዘላ አብ ጀርመን ያዘላ ኤርትራ ያዘላ አብ ትግራይ ያዘላ ሲ ዘሰይም ክብሪ ቫልዩ ይዘለዋ በቲ አማንዝ ባሰ جي يا زي زبلخايو يتحقي نتي افريسكا ده حمتي كتندق تبلها لي خا اكون حجتي تي نبعل ولا تقال سناسي ولا كاب تگراي ززموصو دحري قنيسنا وي كاب تگراي بسالسا ولدوم دحري قنيسنا سي نحنا كم ايرتران زلنا وطاسي عالم لخاو قال سكو يخنصو عز جبانا عالم لخاو بقى عالم لخاو قال سصوعنا بقى بايرتران زل شجر عالم مسانا خوينا اتاليو مسانا اتو አብሩ መጻ ተመዝገቡ አብ ስምረት ተመዝገቡ አብ ኢፒዲፒ ተመዝገቡ ይክንብል ዝግባና ብትወይ ማዘለ ሽግር ይዝብለ ዘይ ገድስ ማንኛ ካብ በቃ ሐደ ክራይተሪያ ተቀምጥ እዚያ ተቀበሉ ወደ ፎርሙ ይልካ በቃ ተእቱም ታይ መስለካ ምብራዕ ቃልስ ዝባላሉ ሐደ ናይ ኤርትራ መፍትሕ እጂ ቃልስ ይከተባራ ከምዚ ሉተር ኪንግ ኮም ስተምጸለምት ኮይንስ ነው ይኸይዱ ፍና ተሐር ግን ተምጻዓዱ ይርሑቁ መሊሶም ነትራሲዝም ይቆጽልዎ ዳህራይ ጥፍ ኩብሉ ልጀሚሮም ነ ሉተር ኪንግ ዋ ዝቃልስሲ ናይ ጻዓዱ ማይንድሴት እንተ ዘይት ሒዘዮ ዕወት ነይ ለአሚን ሓር በቃ ናይ ጎስጓሱ ፕሮፖዛል ቀይሩ ገለ ቀይሩ ራሲዝም ዝበሃል ዓለም ለኻው ቃልሲ እዩ ኢሉ ዓለም ለኻው ገይርዎ ማለት ናይ ጻዓዱ ናይ ጸለምትን ገይርዎ ሽዑ ተዓዊቱ ሕጂ ንሕና ሓንቲ ዳራሽ በይና ኢና ንእከብ እምቲ ዝበልኩ ኻሲ ዋላ ትቡኡ ነፅድቆ ፕሮፖዛል ናብ ዋላ ሓደ ከይድኒ ቶም ኤርትራዊ ና ኮፕ ጌርና ንማቐሎ ታይ መፍትሕ ነን ንስእ ኣብዚ ገበርካዮ ዋዕላስ ንስኻ ኢካ ትማቐሎ ንታይ ገብረልካ ናብ ፎርኤን ዕሩክትካ ክኸይድ ዘይክእል ተኮይኑ ናብ ኤምባሲታት ዕሩክትካ ክኸይድ ዝኽእል ናብ ኤንጂኦታት ክኸይድ ዝኽእል ተዘይኮይኑ ሲ ዋልሓንቲ ሕጂ እንታይ ዝበሃል እዩ ንዓና ምስ ትግራይ ከይትኾኑ ምስ ከምዚ ከይትኾኑ እዮም ዝብሉና ንባዕሎም በዓል እሻያሲ ኮሚኒስት ኮይኖም ቻይና ይኸዱ ካል ሶሻሊስት ኮይኖም ናብ ካልእ ከባቢታት ይኸዱ ናብ ዕራብ ይኸዱ ናብ ግብፂ ይኸዱ ነተን ሃገራት ዝኣምኑለን ርዮት ዓለም እንዳሓዚኦም ዝኸዱ ንሕና ወላ ሓንቲ ፍልሊ ዘይብላስ ፖለቲካዊ ቅርፂ ትሒዝና ዲስታንስ ንገብር ማለት ሕጂ እዚ ሲ ዓለም ለኻዊ ቃልሲ እዩ ክንገብሮ ዝግባአልና ትንደልዮ ከም ህዝቢ ከም ሃገር ትጠለብና ኦኬ ዩኒክ ንሱ
هو قاعد قاعدتهم حزب ترى بخميك لما حد رند اللي تهيك تبلع على وان تهيك تسد اللوا تهيك تزارب على وان تهيك تمار على وان أوكي كم زبية توعيون إحنا نحزب قال سي كنا بارع قبالنا هذا سبب تونسيا مستقاصة لسي علم لخو قال سي تلعيلو أو لعلي منقص تونسيا لا لا حجارات عرب في الله ايوه حجي كومي ناخن قبرز قبالنا شعور نبدأ زلات أباب دم بتقاومه قل أدو يتبقى ويتا أبو محراي أدو خمزي أي تؤمنوا ونبالك شراريف كاتو الدوم حجي تناي زي زلعلنا يود زي أول زربو يتحز شو ما يتحزن دي تناتنا نخطلو زلنا مسمر زو حدور السقاتي يتتحابيو ما بنقفا بكادر زم هروز نبرو مزحافيو ناب ميديا ماتيو حدش نقرا يكونن تمنقفا خوينا ما سلطينهم كدما جنبار زغو بروز نور من اسي نقيحو قديفو سلازا بالدوابه يكسب كلو تجديدهم مالتي زخان ناتنا احنا ذهبنا يم اجنداي موداتون بتا ننفسنا كريديت مهابي زدمدما مالتي فنا كتا تا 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 ماستيكا كن معارا وديا تا قرحنا يلن كن زيا تا اول زمصا زول ماستيكا معارا زوديتيا عارف لام اطراي كبالالو حجزا زمصا كايا زعي خلك ادله زعي خلك ادله سو مش قرارم تعري له بتقرا يحيك بعلو تواصت خينا بعلي حيك تا زمصا ماستيكا سلام سلام انت يا زوان زبز بالحطوش كهنزاز وانا اي لوم مدمنا تماما سالي فنان مخنياتو تي تي سوشيال انجينيرينغ فريسي مخنياتو ن ايرترا بوليسي نتنا منغست السلطان زعقب زنبره نيجاتيف ايمج نا يتغارو حجتي ايرترا وخا بوزيتيف ايمج نا يتغارو حديرو ما تاي مالتي حماق سئل نا يتغارو زنبره بقنع سئل ختكا جميرو سلاز نا يغدن ازي اخ مهزو تغديدو مالتي اوطا تشالنج خغبر نا يكالو تحيسنا مسوصانا حواتنا يميلنا تحيسنا مسوصانا ناقالسي ناقالس تغراي مورال زهابكو قدمنا يتغارو درفتات قرابانديو ناقالس تغراي مورال زهب زي زي ما تسرع قليلا حجي ابزي غزي زي نومصو زلنا حدش مسمر مس مستغارو تنسوم زعنا تنسوم داونلود زبولنا ديليت غيرنا حنا باعلنا كابتي انفايرمنت تماهرنا زوم صعنا حدش انجينيرين تشالنج زبولنا سذا ابز غداي زيوم زوم تو زلو غداي زخان نسوم يعقبو حنا ارسنا يخونن غداينا يخونن دحرزي او ناين اين حزننا دحرزي او ناين زاربلنا بزعبا اول تماستيكا ناتي اب افولا بعلي حييكا تودي كنغروس انا زدلنا اي ماستيكو حمد الشرحه تمر صبونا غروسي وابتع اجندا حنا مخانا بيازيك حقو سنا يزغبو بانا يزور مهلاو تكل ناتم صلقا عفقر ناتنا حمد صبر فليتنا يالنا بزخنا وفي شلز نبرنا طانه تاع زي مسكن امود اتاخ تبلو دل ترى علي ادل وكا بيني شلز خنكو كو كل لي الومي استرفن نغير يلن كنتي ابجن لوم زم سنالن اجنداتات بتاعه مقدستي نطاتات الله خالد امود كم زي مالك كم جاست كم حبريتا اب اب ارترا ماتا بس مرا بزح لو طاتات الله تلو ናይ ምትእምማን ለውጥታት እዩ እቲ በስመራ ዝነበረ ፀጥታ ናይቲ ስርዓት ፀጥታ እቲ ከተማ ዝሕሉ ዝነበረ ብሓድሽ ካብ በዓል ውዓ ዝመፁ ኣህርታት ተቐይሩሎ ሻዕብያ ከምዚ ዝገብርሉ መብዛሕትኡ እዋን እቲ ኣብኡ ዘሎ ኣብኡ ዘፅንሕዎ 10 ዓመት ገለ ዘፅንሕዎ ኣህዱ ኣተሓሳስባ ናቱ ክቕየር ተጀሚሩ ብሓድሽ እዮም ዝቕይርዎ ሕጂ ርኢኻ እቲ ኣብ ኣስመራ ዘሎ ዝነበረ ናይ ትግራይ ጎስጓስ ናይ ወያነ ጎስጓስ ናይ ፀጥታ ጎስጓስ ገለ እቲ ዝፀንሐ ኣሃዱ ማለት ኖርማላይዝ ክገብሮ ንድሕር ጀሚሩ ሲርየስ ኮይኑ ናይ መዓልታዊ ኣርእስቱ ክገብሮ ክሕልዎ ብዛዕባኡ ጉስጉስ ብዛዕባኡ ሻቅሎት ክፈጥር እንተዘይክኢሉ ክቕይርዎ ይግደዱ እዮም ኩሉ ግዜ ኣሰራርሖኦም እዩ እንደገና እቲ ስልጣን እውን ናብ ኖርስ ኮርያ ናብ ቻይና ሰዲዶም ዘምሃርዎም ደቂ ሓለፍቲ ኣለው ኣይሆፕ ኣሽማቶም ንረክብ ግን ስልጣን ሒዞም ኣለው ስልጣን ዝሓዙ ደቂ ሓለፍቲ ኣለው ምናልባት ኣብርሃም እስያስ ክህሉ ይኽእል ይምስኦም እንታይ እዮም ገይሮም ብፍላይ ኣብ ኖርስ ኮርያ ዘምሃርዎም ሰባት ኣለው ኣብኡ እንታይ እዮም ዝመሃሮ ይፈልጥን ያነ ኣብ መቸም ትመሃሮ ነገር ሲ እንታይ እዩ ንደዒ ግን ኣበይጌርካ በቦና ብሓጎ ሓልፍ ኢካ ክትመሃር እምበር ኣብኣብ ርሽያ ካ ክትመሃር ሕጂ ኣብ ቻይና ኣብ ገለ ዘምሃርዎም ደቂ ሓለፍቲ ኣለው ቃለስ ኣለና ጥዑይ ኢንፎርሜሽን ክንረክብ በዓል መን ምዃኖም ቶም ስልጣን ዝሓዙ ነናይ
تكيوم قال حجي اتيوم ابو زلو جنرالات ام كورنيلات قال بحد الطقوم صنح نوح وان مسوم صرحه قال يكون زتكو ان شاء الله انا سي مختلك اخوي نوح انت صنيحه ابلك اب حداوز خونه بيروقراسيه الصراحه انا يزتك كان عخه لمدلني تمكر لنا قال اب هدفكم يسرحني نتي ليغاس زقصل سب ايو زمص انبر ابو صنحه قال ايتكوني كوم زبحال مقيارنا السلطان يلا اجي زواب تشاينا تمهيرون قال نبلوم زلنا اوف كورس حواتنا نديوم بتسبنا خلو خلو عرختنا خلو خلو حواتنا خلو خلو نورمال تمهيرون مصيمالو مبزحتهم مستم سو السلطان ناي زمدنا ناي بونت قال ركب زلوهم اجي اب زقصل سومن تدا بعلم المخانو ما شمات كن ركب كيلنا خابو كانوا مصومينا ندحر زي رخيبنا خاني بس نقصاب نركب رينا سلازين كلتين حبريت الله مقيارنا هذا تغير له نتي نايت سرعه بيت صحفه زحلو احدو تغيروا مالو عطو غدنا تاكل حد 30 4 تنزور كاب سوان اما سوا سدي دمو مبلال هو بزح مقيارات يزلو معناته تي زمطو ورست ندحر عداغا زي رخيبو عداغا زهبو سبات حدشتي يم زمطو حجي الى كامش قدم كاب بعل انغرنه قال لازم صوم بعل نائب كورنيل عود زبحالو زمرحو بهرب بن عمير نيرو انت يغبروا حجي بناتهم عندهم شبز غبروا بتنايت سرعه اتحساس بهم قرص ذات حزو سغاتكم اندابار سلازي تاتو سلازي تسوتيو عمرون سلازي تخدو قال سلازي تخدو ابز افديك حلو ومولو انتم نتم دابار ذاتو قال حجي مهنياتو فيليبوس اندابار دحرك ستاتيو سي حدا سوون كستي مسو دحري استخونو توم بن عامر جن سخاتكم سلازي تسوتيو ابز خباب زي حلو ومبلو حجوالا نساتهم ابتوسن بوتا حدا هنصات وهيبو ما بيوم زقمط نيرو ابزنا يكونت تغراو فرقوم تغراياتهم فرقوم كا ناكال وزعوم نير حج توتال خا بسمرا وصيوم حجي كا حدا شتي ابرخاتات زنبرو معناتو ختمه دحر مصي حدا سب سرحالك اي ختمه وني دليع هو حمد ابرخات صريحو ختمه وني دليع ذلك حدا سب اب حسب زنبره دحر نسمرا مصي خايو وا مستنا يسمرا مهلاو اتحيزو سي اب اتمبرو سب مسار تخوينا سب كاسر الكخلي اب اخنبر دحر بتا مسار يامن كوينو بمقتالو يامن تخوينو قتل الكخلي سلازي مقيارات بزوح مقيارات الله صحاتكم بوغنكم اصنعو غالب دعوات غنزبنا هكذا فابروسيا زلو خنت عفلت ولاك نا هيك ما اسمو نايزن اديتات عدت لي انا قالو تغنزب قد محجز العلو زنبركو الكسيرو قال باس لزلت صلوه خلوه يقل اي ثينك سو نتاي منع ان ابراشا حالين ابسمره حالين تغنزب حدي عيناتني نايت سرعات كن ابو انت خسره تاي بزح صقاتات حيزو للسرعات يو بزح تاي زبال كاب كاب غوندر ميتن 30 ديم قال ليبيا زخود زنبرو زتملسلو بلو مالو بزح حدا بزح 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 حدش نغير ان شاء الله اي بتحنان الله ما دامي عنت بك صفاريه كانيره هو خواغو زغول تخوينم كملسو مخوليو قعد قزغول تخوينم اي سينك سو كاب كاب غوندر ملي شمم لعلم ليبيا قال الله ليبيا هات خفيتي زلو باي زوي زمان سيات اي تغاغوي مبالك لينا حدا معلتي مخنيات وسب خيل على الحجي تخفيتو تبايلو حيزنا يا خنمصينا ابو زخانه ثانك يو وفيش لا زنبرنا صراحه زي مسجل ويلكم افكار ولا بغالت استغنى رغب مع الملتصفه ثانك يو ثانك يو فنان سمعتنا غني لي تشاو اشي باي باي وفي كبرات قاتلتنا زي ختكاتات الوات صراحهكم يمثل نايلومي زعبه لومي مدبنا اتنا رستاتنا زنبرا هلو كنوتات ايرتران سدتنيا تاع تغراي اول سعيدن نايت سله بروباغاندو نيزبل نايول سعيد باي ذا واي افتنا توكيتكم كتري وات قولي هم من 14 فلتنا ينقلتوا لهم بزعبا مستغراي زلو حونا تقالينا تزنبرا تسقلقي نام تسقلقي زيزارة بزلو زي عمكوراي تاتسا بزغوانا نحن اخنك على سينا عبزي تزلو تسقلق ترفك خلال لو فقرن بر تسقلق زنبرو حبرة سابيا لن حبرة سابات جيرمن تفرع ليهم زنبرو مسحبرو عبي باتي حالا جيرمن حبرة ساب سمين الدوغو كوريا فحمس بلوغا عبي يعلو تم حدا نريقم علنا
ብዝኾነ ክቡራት ተኸታተልቲ መደብና ፅባሕ ብካልእ ዝተፈለየ መደብ ክንራኸብ ኢና ናይሎም መደብና ግን ነዚ ይመስል ነይሩ። ካብ መጀመርያ ክሳብ መወዳእታ መደብ ምሳና ስለዘምሰኹም ኣዝየ መስግነኩም። ሱፐር ቻትን ሱፐር ስቲከርን ብምዕዳግ ንመደባትና ዘለኩም ደገፋ ዝገለፅኩም ተኸታተልትና ድማ ምስጋና ይብፃሕኩም። በዛ ደርፊ እዚ ክፋነወኩም ብሩክ ለይቲ ምኳን ድሕርቲ ኮውታ ድሕርቲ ፀሓይ ዘይብሉ ብርሃን ድሕርቲ መሪር ሕሰን ንድሕሪት ምቅዳፉ ሕጂ ኸባየን ኣባኻን ሕጂ ኸባየን ኣባኻን ተሪኹ ራሰርቢ እዝ መስኮነ ሓሳብ ውሽጡ መሰመረ ሕሉኑላዊ ሕሉኑላዊ ኣምንታይ ኮን ዋዓለ ኣምንታይ ኮን ኣምንታይ ኮን ዋዓለ ሓትኻ ኣታ ሰባታ ሰብ ፈሊጥ ፈጣሪት ሚትካ ብሳበ ኣታ ሰባታ ሰብ እንታይ ኮይኑ ዳ ልብኻ ሕጂ ዝዕብ ኣይትዝክርኖ ማንታ ማንታ ንዓትከናውሓዝ ኣይትዝክርን ኣይትዝክርኖ ነቲ መፍልላይ ነቲ ስደት ኣይትዝክርኖ ትመርርካንዛ ይወትከርተ ኣታሰብ ኣይዮታስ ኣታሰብ ውይ ኣታሰብ
ዋዝ አታሰብ ውየታዋዝ تقلب فسقعي